أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب مقلب القلوب. مانا بۇ مۇقەللىبىل قۇلۇب دېگەن ھەدىسنىڭ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزى توغرىلىق بولغان بىر بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. مۇقەللىبىل قۇلۇب. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىس بار. شۇ ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە مۇقەللەبى ۋە مۇقەللىبى ۋە، لا ۋە مۇقەللەبى مۇقەللىبىل قۇلۇب دەپ مۇشۇنداق دېگەن ياكى يەنە باشقا ھەدىسلەردە يا مۇقەللەبەل قۇلۇب سەررىف قەلبى ئەلە دىنىك، ئەلە تائەتىك ياكى يەنە قىلغان مۇشۇنداق بىر نېمە بار، رىۋايەت بار. مانا مۇشۇ رىۋايەتكە ئاساستىكى مۇقەللەبەل قۇلۇب، ھەي قەلبلەرنى يۆتكىگۈچى، ئۆزگىرتىۋېتىگۈچى زات دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. مۇشۇنداق قەلبلەرنىڭكى، قەلبلەر ئادەمنىڭكى كۆڭلىگە، قەلبىگە، مۇشۇنداق ھەر خىل پىكىر، مانا ئاشۇ ھەر خىل مۇشۇنداق ۋەسۋەسە، ھەر خىل مۇشۇنداق كۆچۈرۈپ تۇرىدىغان، مانا مۇشۇنداق بىر نەرسىچۇ بار. مانا مۇشۇنى ئاشۇ ئاللا تائالا ئۆزى ئاشتاقچۇ قىلىدۇ. قىلغان زات بولغاندىن كېيىن، ئى زات، مېنىڭكى ئۆز، مېنىڭكى قەلبىمنىڭ ئۆزىنى سىلىنىڭكى دىنلىرىغا ياكى يەنە بىر رىۋايەتتە سىلىگە داۋاملىق ئىبادەت قىلىپ تۇرىدىغان، مەن مۇشۇنىڭغا نېمە قىلسىلا، مۇستەھكەملىسىلە ۋە ئىشلەتسىلە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇنىڭكى ئۈستىدىكى باب. بۇ قانداق گەپ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇقەللىب، قەللەبە يۇقەللىبۇ قەلە تەقلىب دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇ يۆتكەتتى. يەنى قەلەبە يەقلىبۇ يۆتكەلدى دېگەن گەپ. يۆتكىلىپ تۇردى، ئايزىگە مايزىگە دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى يۆتكىلىپ تۇردى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ تەبدىل، يەنى ئۆزگەرتىپ تۇردى، تەغيىر، ئايزىگە مايزىگىچۇ قىلىپ تۇردى دېگەن گەپ. قۇلۇبۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ قەلبۇننىڭكى جەمئىسى قۇلۇب بولۇپ، بۇ ئىنسانلارنىڭكى قەلبىكى، بۇ يەردىكى قەلبنىڭكى ئۆزى بۇ بىر پارچە گۆش، ئۇنداقچۇ ئەمەس. يەنى ئۇنىڭ ئىچىدىكى روھىي، مەنىۋى بىر نېمە بار، قەلب بار، يەنى يۈرەك بار. ئۇ قەلبنىڭكى ئۆزى بۇ مەنىۋى نېمە ئۇ؟ روھ، مەنىۋى نېمە ئۇ؟ قەلب. شۇ قەلبنىڭكى ئۆزىنىچۇ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى قەلبلەرنىڭكى ئۆزىنى توغرا، مانا ئاللا تائالا بىر ئادەمنىڭكى، مانا مۇشۇ داۋاملىق مۇشۇ ھاياتىنىڭكى ئاساسىي مەركىزى نېمە؟ قەلب. شۇ قەلبنىڭكى ئاشۇنداق سوقۇشى، يۈرەكنىڭكى ئاشۇنداق بىر مىنۇتنىڭ ئىچىدە نەچچە قېتىم مۇشۇنداق سوقۇش بىلەن ئاللا تائالا ئاشۇنداق ھەرىكەت قىلىپ تۇرغان نېمە ئۇ؟ زات. مانا مۇشۇ زاتنىڭكى ئۆزى، يەنى ئۇنىمۇ ئاللا تائالا ئاشۇنداقچۇ قىلىپ بەركەتكەن، ئاشۇنداقچۇ قىلىدۇ. بىز ئۇنى بىلىمىز ياكى بىلمەيمىز، سەزمەيمىز، ئاشۇنداقچۇ قىلىۋېرىدۇ ئەمدى. بۇنداق مەنە بىلەنمۇ، يەنى يۆتكىلىپ تۇرغان بىر ئەزا دېگەن ئېتىبار بىلەن ئەرەبلەرنىڭ ئۆزى شۇ ئەزانىڭ ئۆزىنى قەلب دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. ئەمدى ئىنسانلارنىڭ ئۆزىدە دىنىمىزدا ئىككى دانە قەلب بار. بىرسى جىسمانىي قەلب، يەنى بىزنىڭ بەدىنىمىزدىكى، يەنە بىرسى روھىي، مەنىۋى قەلب دەيدۇ. مانا بۇ قەلبنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ئاچچىقى كېلىش، ئۇنى سەت كۆرۈش، ئۇنى ھەسەت قىلىش دېگەندەك مەنىۋى ۋە روھىيغا ئالاقىدار بولغان مۇشۇنداق نېمىلەر بار، قىلىقلار بار. مانا مۇشۇ قىلىقنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ قەلبچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە قەلبنىڭكى ئۆزى ئىنساننىڭكى ما ھېلىقى يۆتكىلىپ تۇرغان ئەمەس، ئەمما شۇ مەنىگە ماڭىدۇ. يەنە بىرسى ئاساسىي ئىنساننىڭكى قەلبىگە ھەر خىل مۇشۇنداق ئوخشىمىغان پىكىر. بىردەم ئا پىكىر، بىردەم ھازىر قىلغان ۋاقتىمىزدا ما خىيال، ھېلى ئا نىيەت، ھېلى ئا پىكىر، ھېلى ما ئىش، ئا ئىش ئادەم قەلبىگە نېمە قىلىپ تۇرغان گەپ، ئۆزگىرىپ تۇرىدىغان گەپ. ئۆزگىرىپ تۇرغاندىن كېيىن مۇشۇ ئۆزگىرىپ تۇرغان ئىشنىڭكى ئۆزىنىمۇ ئاللا تائالاچۇ قىلغۇچى. مانا مۇشۇنى قىلغانلىقى ئۈچۈن ئاللا تائالا، مانا مۇشۇنداق بىر سۈپەت بىلەن مۇتتەسىپ بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ئاللا تائالانى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دەپ سۈپەتلىدى؟ يا مۇقەللىبەل قۇلۇب. يا مۇقەللىبەل قۇلۇب، سەببىت قەلبى ئەلە دىنىك. ياكى سەررىپ قەلبى ئەلە دىنىك دېگەن نېمىچۇ، مۇشۇ گەپنىچۇ دېدى. دېگەندىن كېيىن ئاللا تائالانىڭكى مانا باشتا ئوقۇغاندەك، مانا ھەر خىل ئاشۇنداق سۈپىتى بولغاندەك، مانا شۇ زاتنىڭكى ئۆزىمۇ مانا شۇ سۈپەتكە ئاساسەن بىزنىڭكى ھېسسىي جاۋارىھ ئەزالىرىمىزنى قىلىدىغان، بۇ كۆزۈپ كۆرۈپ تۇرىدىغان مۇشۇنداق نەزكىرەنىڭ ئۆزىنى ئاللا تائالا يارىتىپ ئاشۇنداق قىلغان بولغاندىكىن، ئىنساننىڭكى قەلبىدىكى كۆرمەيدىغان مەنىۋى روھ، مەنىۋى نەرسە بولغان پىكىر، خىيال، مۇشۇ قەلبكە ھەر خىل مۇشۇنداق كېچىپ تۇرغان مۇشۇ مەنىۋى نەزكىرەنىڭ ئۆزىنىمۇ ئاللا تائالا نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ئاللا يارىتىپ، شۇ ئاللانىڭكى ئۆزى ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ قەلبىگە ئانى، مانى، ئاشتاقچۇ قىلىدىغان زات. شۇ ئىشنى ئاللانىڭكى قۇدرىتى بىلەن، كۈچى بىلەن شۇ بولغان زات. شۇ كۈچى بىلەن بولغانلىقى ئۈچۈن، يەنى ئۇغۇ، مانا ئىمام بۇخارىي دەيدۇ. زادى ئاشۇ ئادەمنىڭكى ئاڭلاش، كۆرۈش ۋە ئاسماننى، پۈتۈن زېمىننى، ھەممىنى يارىتىش دېگەندەك پۈتكۈل نەزكىرەنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى سۈپىتىگە لايىق ئۇنى قىلغاندىكىن، ھەتتا سىزنىڭكى قەلبىڭىزدىكى ئاشۇ كۆچۈرۈش، يەنى كۆڭلىڭىزدە خىيال قىلىش، تەپەككۇر قىلىش، ئويلىنىش دېگەن قىلىقلار ۋە ئۇنىڭكى ھەر خىل شەكىلدە مۇشۇنداق ئۆزگىرىپ تۇرۇپ، ھېلى ئايزىگە، ھېلى مايزىگە مۇشۇنداق بولۇشنىڭ ئۆزىنىمۇ ئاللا تائالا نېمە قىلغان، ئۇنى ئۆزىچە ياراتقان. ياراتقاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ياراتقاننىڭكى ئۆزى ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ قۇدرىتى دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. يەنە ئاللا تائالانىڭكى، «ونقلب أفئدتهم وأبصارهم» دېگەن ئاللانىڭ نېمىسى بار؟ سۆزلىرىچۇ، سۆزىچۇ بار. مانا مۇشۇ سۆزنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. مانا بىز ئۇلارنىڭكى قەلبلىرىنى ۋە كۆزلىرىنىڭ ئۆزىنى بىز نېمە قىلىپ تۇرىمىز؟ يۆتكەپ تۇرىمىز. يۆتكەپ تۇرۇپ تۇرىمىز دېگەن ئۆزگەرتىپ تۇرىمىز. يەنى قەلبنىڭكى ئۆزى بىر خىل پىكىردە بولغان بولسا، بىر خىل خىيالدا بولغان بولسا، يەنە بىردەمدىن كېيىن يەنە بىر خىل خىيال، پىكىر ياكى ئوي، تەپەككۇر. يەنە مۇنداق بولغان بولسا، يەنە بىر خىل، يەنە مۇنداق بولسا، يەنە بىر خىلچۇ، مۇشۇنداقچە ئۆزگەرتىپ تۇرىمىز. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھەدىسىدە نېمە دېگەن؟ ئىنسانلارنىڭكى قەلبى رەب تائالانىڭكى ئىككى بارمىقىنىڭ ئالدىدا. قانداقكى ئۇ، مانا چۆل جەزىرىدىكى ئاشۇ ئەخلەتنىڭ ئۆزى ئۇچۇپ تۇرغاندەك، مانا ئاشتاقچۇ قىلىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالادىن شۇ قەلبىڭدىكى تېخى مۇستەھكەم ئىمان، دىنىمىزنىڭ ئۈستىدە، يەنى ئىسلام دىنىنىڭ ئۈستىدە مۇستەھكەم بولۇش ئۈچۈن، نېمە قىلىپ تۇرۇڭلار، ئاللادىن سوراپ تۇرۇڭلار دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا قانداقكى پۈتۈن دۇنيادىكى، پۈتۈن مەۋجۇداتتىكى ھەممە ھەرىكەتنىڭ ئۆزىنى لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە دېگەندەك، ئۇنى يۆتكەپ تۇرغاندەك، ئىنسانلارنىڭكى قەلبى ۋە ئۇنىڭكى يۈرىكىدىكى، ئۇنىڭكى ئويى ۋە تەپەككۇرىدىكى خىياللارنىڭ ھەممىنىمۇ مۇشۇلار نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىردەم ئايزىگە، بىردەم مايزىگە، يەنە بىردەم ئانداق قىلسا، يەنە بىردەم ئانداق ئويلاپ تۇرغان دېگەندەك مۇشۇنداق نەرسىنى نېمە قىلغان گەپ؟ ئايلاندۇرۇپچۇ تۇرىدىغان گەپ. تۇرغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدە ياخشى بولسىغۇ، ياخشى بولدى. ئەگەر ئۇنىڭغا مانا خىيال قىلدۇرۇپ، ئاللا تائالا يەنە ئۇنىڭكى زىددى، مۇشۇ كاپىرلارنىڭكى دوراش يا قىلىش يا گۇناھ مەسىيەت دېگەندەك ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇمۇ نېمە؟ ئۇمۇ ئاللا تەرەپتىن كەلگەن. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى شۇڭا ما قەلبنىڭكى بولغان ئەمەلنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ قەلبنىڭكى ئىمان، ئىشىنىش، تەستىق ۋە ئۇنىڭكى تەستىق قىلىشنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىسلام دىنىمىزدا ئەمەل دەپ ئاتىلىدۇ. نېمە ئەمەل دەپ ئاتىلىدۇ؟ ئۇنى مانا ئىسلام دىنىمىزدا ئۇنى رەسمىي نېمىگە ئالىدۇ؟ مانا قىلدى، بىر ئىش قىلدى دېگەن ئىشنىڭ ھېسابىغا ئېلىپ، ئۇنىڭ قارىتا ئانا ئىماننى رەسمىي قوبۇل قىلغان، ئۇنىڭ قارىتا شۇنداق قىلدى، قەلبىدە رەسمىي ئىشىنىپ، تەپەككۇر قىلىپ، ئويلىنىپ قالغان بولسا، ئۇنىڭكى زىددى بولغان نېمە قىلغان بولسا، كاپىر دەپ قاتارغا ئېلىشنىڭ سەۋەبى شۇ، مانا مۇشۇنىڭ ئۈچۈن ئىبارەت. يەنى بىز ئۇلارنىڭكى كۆزلىرىنى قىلىپ تۇرىمىز، ئاشۇنداق يۆتكەپ تۇرىمىز. يەنە بىر ئادەمنىڭ كۆزى، مانا بىز ھەر قانداق ئادەم بىر نەرسە كۆرگەن ۋاقىتتا شاققىدە ئاشۇ جىممىدە بىر نەرسە قارىمايدۇ. يەنە ئۇنىڭغا، يەنە بۇنىڭغا ئاشۇ ھەرىكەت قىلىپ، كۆزنىڭ ئۆزى بىر ھەرىكەت قىلىپ تۇرىدۇ. كۆرگەندىن كېيىن ئاشۇ كۆزنىڭكى ھەرىكىتى، ئاي پۈتۈن ھەرىكەتنىڭكى ھەممىسىنى ئاللا تائالا مۇشۇنداق ئۆزى نېمە قىلغان، ئۇنى ياراتقان. يارىتىپ، ئاشۇ ھەرىكەت بويىچە ئاشۇنداق ھېلى ئۇيسىگە، ھېلى بۇيسىگە ئاشۇنداق كۆزنىڭ ئۆزى ھېلى ئايزىگە مايزىگىچۇ قاراپ تۇرغان ئىشنىمۇ يەنە بىزچۇ قىلىمىز. قانداقكى كۆزنىڭ ئۆزىنى بىز ياراتقاندەك، قارنىڭ ئۆزىنى ياراتقاندەك، ئۇنىڭكى كۆرىمەن دەپ قىلىۋاتقان ھەرىكىتىنىڭ ئۆزىنىمۇچۇ بىز نېمە قىلدۇق، ئۇنى بىز ياراتتۇق. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا مانا بىز كۆزدىن ئىبارەت بولغان قالغان ئەزالىرىمىزنىڭكى ھەممە ھەرىكەتنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئۆزى يارىتىپ ئاشتاق نېمە قىلدى، بەكەتتى. بەكەتكەندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئاپتوماتىك ھالەتتە بۇ ئەزانىڭ ئۆزى شۇنداق نېمە قىلىدۇ؟ ھەرىكەتچى قىلىدۇ. قانداقكى ھازىرقى ئىشلەپچىقارغان سانائەت ماللىرىغا قارىساق، مانا بىر نەرسە ياساپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاپتوماتىك ئۆزلۈكىدىن ماڭىدىغان، ئاشۇنداق قىلىپ تۇرىدىغان بىر ھەرىكەتنى نېمە قىلىدۇ؟ يەنى ياسايدۇ. داۋاملىق مۇشۇنداق قىلىپ تۇرغان بىر مېڭىگە چېتىپ قويغان گەپ. شۇنداق قىلىش ئارقىلىق ئۇ نەرسە قانداق قىلىدۇ؟ داۋاملىق ھەرىكەت قىلىپ ئاشۇنداق قىلغان گەپ. يەنى ئۇنى كىم قىلدى؟ ئۇنى ئاپىرىپ ئۇ ھېلىقى نېمە، ماشىنا ياكى مۇزدالاپ ياكى بولمايدۇ، تېلېۋىزور ياكى بولمايدۇ، ماشىنا، ئايروپىلان يا راكېتا دېگەندىكى ئۆزى بۇ ئىشنى ئۆزى قىلدى دېمەيدۇ. ئۇنى ياسىغان ئاش ئادەم، لايىھەلىگەن ئادەمنىڭ ئۆزى بۇنىچۇ قىپتۇ، كۆردۈڭمۇ ئادەم، ئەجەب ئۇستا ئادەمكىنا. بىر قاتار ئاشۇ كۇنۇپكىنىڭكى ئۆزىنى، يەنى ئاشۇ تۈگمىنىڭكى ئۆزىنى شۇنداق بېسىپ قويساق، قومانداننىڭ ئۆزىنى، ئوي، ئاپتوماتىك ھالەت ئۆزلۈكىدىن مۇشۇنداق، ئوي، مۇشۇ، ھېلىقى يا توك يا بىر نەرسە تۈگىگەن قەدەر ماڭىدىكىنا، ۋاي، ماشائاللا دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا قانداقكى زاھىرىي ئەزالارنىڭكى ھەرىكىتىنى ئاللا تائالا مۇشۇنداق ياراتقاندەك، بىزنىڭ كۆزىمىزگە بولمايدىغان ئاپتوماتىك بولىدىغان ئاشۇ ھەرىكەتلەرنىڭ ھەممىسىنىمۇ بەدىنىمىزنىڭ ئىچىدىكى كۆز، قۇلاق، مانا قەلب، تەپەككۇر ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق خاۋاتىر دەيدۇ ئەرەبچىدە. مۇشۇ قەلبىگە كەچكەن نەرسىنىڭ ھەممىنى ئاللا تائالا نېمە قىلغان، ئۇنى ياراتقان. مانا شۇ بويىچە نېمە قىلىدۇ؟ ئىرادە قىلىپچۇ، ئىدارە قىلىپچۇ ئېلىپ كېتىپ بارىدۇ. شۇ دەپ مۇشۇنداق دەپ قىلىمىز، ئېتىقاد قىلىمىز، مۇشۇنداقچۇ بولىدۇ ئەمدى. يەنە ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا ئىبنى ئۆمەر، بىر نېمەسىنىڭكى ئەڭ جىقىگە بېرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەسەم قىلىتتى. نېمە دەيتتى دېسە، قەسەم قىلىدىغان نەرسىنىڭ ئەڭ جىقى، لا ۋە مۇقەللىبى ۋە لا ۋە مۇقەللىبىل قۇلۇبى دەپ مۇشۇنداق نېمە قىلدى، قەسەم قىلدى. بۇ قەسىمى ناھايىتى جىق مۇشۇنى دەيتتى، دەيدۇ ئەمدى. ئەمدى ياق، ئۇنداق ئەمەس. يەنى مۇنداق توغرا بولمىغان ئىش بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۇنداق ئەمەس. ۋە مۇقەللىبىل قۇلۇب. ۋە قەلبلەرنى مۇشۇنداق يۆتكەپ تۇرىدىغان، ھەرىكەت قىلىپ تۇرىدىغان، مانا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئىچىگە كۆچۈرۈپ تۇرىدىغان پىكىر ۋە خىيال، ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مانا مۇشۇنداق قىلىپ تۇرىدىغان، مانا مۇشۇنداق زات بىلەن نېمە؟ مۇشۇ زات بىلەن قەسەم دەپ مۇشۇنداقچۇ دەيتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ مۇھىم ئىش بولغان قەسەمنىڭ ئۆزىدە ئاللانىڭكى بىر سۈپىتى بولغان مۇقەللىبۇل قۇلۇب ۋە مۇقەللىب دەيدىغان بىر سۈپىتى بار. مۇشۇ سۈپىتىنىڭ ئۆزى نېمە قىلدى ئۇنى؟ دەيتتى. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە يۇقىرىقى بابلاردا ۋە كېيىنكى بابلارنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئوقۇغاندەك، ئوقۇماقچى بولغان بابلارنى دېگەندەك، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭكى سۈپەتلىرىنى ئۆزى قانداق ئىكەنلىكى ئۈچۈن دېدى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مۇشۇ سۆزلىرىنىڭ ئۆزىدىمۇ، يەنە ئاللا تائالانىڭكى قۇرئاندا بولمىغان بەزى سۈپەتلەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئانداق بولغاندىكىن، مانا ئاللا تائالانى مانا سۈپەت ۋە قىلىقلىرى بىلەن ئىمان كەلتۈرۈپ قېلىشنىڭ ئۆزىدە، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدە شۇ سۈپەت ۋە قىلىقلىرىنىڭكى ئۆزىنى دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھەدىسلىرىنىڭ ئۆزىدە، سەھىھ ھەدىسنىڭ ئۆزىدە، مانا ئاللا تائالانى قانداق سۈپەتلىگەن بولسا، بىزمۇ نېمە قىلىمىز؟ شۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. شۇنداق سۈپەتكە ئىگە دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا چۈشىنىمىز. ئېتىقادچۇ قىلىمىز، ئىمان ئېيتىمىز. دەيدۇ. شۇڭا ئىمام بۇخارىينىڭكى ما بابنى كەلتۈرۈشكە بۇ يەردە سەۋەبچۇ مېنىڭ مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت. بابۇن. ئىننە لىللاھى مىئەتە ئىسمىن ئىللا ۋاھىدەن دەيدۇ. مانا بۇ بىر بابتۇر. جەزمەن ئاللا ئۈچۈن باردۇر، 100 دانە ئىسىم بار، پەقەت بىردىن باشقا. 100 ئىسىمنىڭ ئىچىدە بىر ئىسىمدىن باشقىكى، يەنى 99 دانە نېمە بار؟ ئاللانىڭكى ئىسمىچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي بۇ گەپنى قويۇشنىڭ ئۆزىدە كىتابۇ تەۋھىدتە نېمە قىلدى؟ قويدى. يەنى باشتا دېگىنىمىزدەك، ئىسلام دۇنياسىدا ھەر خىل مۇشۇنداق ئازغۇر خاتا كەتكەن ئاشتاق نېمىلەر بار، پىرقىلار بار. شۇنىڭكى ئىچىدە جەھمىيە ۋە مۇئتەزىلە دەۋاتقان ۋە ئۇنىڭدىن باشقا، مانا باتىنىي مەزھەپتىن، باتىنىي مەزھەپ بولغان قەدەرىيە دەيدىغان، خاۋارىج دەيدىغان، مۇرجىئە، شىئە دەيدىغان مۇشۇنداق ئەڭ چوڭ، ئەڭ چوڭ، بەزى ئۆلىمالار ئۇنىڭدىن باشقا بەش چوڭ مەركەز ماشىنا دەيدۇ. ئۇنىڭكى تەھتىدە ئەنە ھەر خىل نېمىلەر بار، جىق پىرقىلارچۇ بار. مانا مۇشۇنداق پىرقىلارنىڭكى ئۆزى ئىسلام دۇنياسىغا ئۈنۈپ چىقىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكى ساھابىلەر تابىئىننىڭ نېمىسىدە يوق. ئۇنىڭدىن كېيىن پەيدا بولغان مۇشۇنداق نېمىلەر بار، ئازغۇن پىرقىلارچۇ بار. شۇنىڭكى ئىچىدە جەھمىيە ۋە مۇئتەزىلە دەۋاتقان مۇشۇ پىرقىلارنىڭ ئۆزىنىڭكى، ئاللا تائالانىڭكى مانا ئالدىنقى سۈپەتتە، ئالدىنقى بابلاردا دېگەندەك، ئاللانىڭكى سۈپىتى يوق. قۇرئانى كەرىمدە سۈپىتى بار دېسىمۇ، ئۇنى ئۆزىنىڭكى كاللىسى بويىچە چۈشىنىپ، ئۇنىڭ كاللىسى بويىچە چۈشىنىپ، ئۇنى ئىنكارچۇ قىلىدۇ. بۇنىڭكى ئىنكار قىلىشنىڭكى بىردىنبىر سەۋەب، ئۇنىڭكى پىكرى نېمە دېسە، ئاللا تائالانىڭكى ئۆزىنى سۇبھاناللا دېگەندىكى تەۋھىد، تەۋھىد دېگەندىكىن، يەنى بىر بىلمەك، بىر دەپ ئېتىقاد قىلماق دېگەن گەپ. مانا بىر بىلىپ، بىر دەپ ئېتىقاد قىلىش بولغاندىكىن، بىز ئاللا تائالانىڭكى ئۆزىدە سۈپىتى يوق. ئەگەر ئۇ سۈپەتنى بىز ئاشۇ سۈپەتنى ئاشۇ سۈپىتى بار دەپ قالساق، ئاللا راھماندۇر، رەھىمدۇر، ئەزىزدۇر، كەرىمدۇر، غاپۇردۇر، رەھىمدۇر دەپ ئاشۇنداق دېسەك، 99 سۈپىتىم دەيلى، مەسىلەن. دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا شىرك كەلتۈرگەن بولىمىز. بۇ تەۋھىدچۇ بولمايدۇ. چۈنكى بۇ سۈپەتلەرنىڭ ھەممىسى مەخلۇقاتلارنىڭكى نېمىسى ئۇ؟ جانلىق ھايۋاناتلارنىڭكى سۈپىتى. سۈپىتى بولغاندىكىن بىز ئۇ سۈپەتنىڭكى ئۆزىنى، مانا ئۇنىڭغا ئىسپاتلىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەۋھىدچۇ بولمايدۇ. تەۋھىد بولمىغاندىكىن ئۇ ئېتىبار بىلەن قانداق قىلىدۇ؟ ئۇ سۈپەتلەرنىڭ ئۆزىگە، مانا بەزىسىگە ياكى بەزەنلىرىدىكىدەك ئومۇمىيسىگە ھەممىسىگە نېمە قىلغان گەپ؟ ئىنكارچۇ قىلغان گەپ. ئىنكار قىلغان بولغاندىكىن، بۇلىنىڭكى پەقەت ئىنكار قىلىشى ھازىر دېگىنىمىزدەك ئاشۇنداق خاتا بىر پىكىرنىڭكى، خاتا بىر چۈشەنچىنىڭكى سەۋەبىدىنچۇ بولغان. بۇ ئۆزىنىڭكى كاللىسى ۋە تەپەككۇر قىلدىم دەپ، مانا مۇشۇ ئارقىلىق شۇ بولغان. بولغاندىكىن، بۇلار ئەسلىدە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا بويىچە مانا ئاشۇنداق قىلغان بولسا، بۇلار نېمە قىلمايتتى؟ ئۇ گەپنىچۇ قىلمايتتى. خاتا گەپنى ھەم ئۆزى ئەمەس، باشقا يەردىنچۇ تېپىپ ئالغان. مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇنىڭكى ئىچىدە ئاتا ئىبنى ۋاسىل، ۋاسىل ئىبنى ئاتا ۋاسىل، مانا دېگەندەك جەھم ئىبنى نېمە دېگەندەك ۋە ئۇنىڭدىن باشقا مەبەدى دىمەشقى دەيدىغان، مانا بۇ ئاساس نېمىلەر بار، نېمە بار، ئېتىقاد قىلغان، شۇ ئېتىقادنىڭكى بېشىچۇ بار. شۇنداق قەدرىيەنىڭكى ئۆزىنى، قەدرىيە دەپ بىر پىرقە بار. قەدرىيە دەپ پىرقىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ دېسە، مانا ئاللا تائالا ھېچقانداق بىر نەرسە ئاللاچۇ قىلمايدۇ. ئىنسانلارنىڭكى قىلغان ئەتكەن ئىش بىلەن ئاللانىڭكى ھېچقانداق ئالاقىسى يوق. ھەر ئىنسان، ھەر كىشىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ قىلىقىنى ئۆزىچۇ ياراتقان. ئۆزى ياراتقاندىن كېيىن، يەنى بۇ قىلىقنىڭكى ئۆزى، مانا نېمە بۇ؟ بۇ قىلىقنىڭ ئۆزى ئۇنۇپ، يەنى يېڭىدىن باشلانغان. يەنى ئىنساننىڭ ئۆزى شۇ ئىشنى قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ بۇرۇن يوقتى. بۇرۇن يوق بولغاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزىنى ئىنسان ئۆزى پەيدا قىلىپ، ياساپ، يارىتىپ مۇشتاقچۇ قىلدى دەيدىغان مۇشتاق نېمە بار؟ قەدرىيە دېگەن پىرقىدىن ئىبارەت بولغان مۇشتاق پىرقىلارچۇ بار. مۇشتاقچۇ چىققان. بۇنىڭدا ھېچقانداق ۋاقىتتا ئاللانىڭكى نېمىسى يوق، تەسىرى يوق. كۈچى يوق، پەقەت ئاللا يارىتىپ قويدى. ياراتقاندىن كېيىن ئاللا مۇرتتەك تۇرىدۇ. يارىتىپ قويغان، قالغان، يارىغان ئۆزى ھەممىنى ئۆزىچۇ قىلىدىغان ئىش. ئاللا تائالا تېخى بۇنىڭكى ئالدىدىكى 1000 يىل، 10 000 يىل، 100 000 يىل، 5000 يىل ئالدىنىڭكى ئال ئىشنىچۇ بىلمەيدۇ. يەنى بۇ ئىش ۋۇجۇد كېلىشتىن بۇرۇن ئاللاچۇ بىلمەيتتى. بىلمەي ئاللا ئىنسانلار قىلغاندىن كېيىن ئاندىكى بۇ ئىشنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇ چاغدا نېمە قىلدى دەيدۇ، ئۇلار بىلدى. دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپچۇ، ئېتىقادچۇ قىلغان گەپ. شۇ قاتارنىڭ ئىچىدە مۇئتەزىلدىن ئىبارەت بولغان بۇ پىرقىلارنىڭ ئۆزىمۇ مانا ئاشۇنداق ئېتىقادتىچۇ بولغان. بولۇپ قۇرئانى كەرىمدە، ھەدىسى رەسۇلدا ئېنىق تۇرغان بولسا، بۇنى ئىنكار قىلىپ، مانا جەننەت دوزاخنىڭ ئۆزى ھازىرچۇ يوق. ئۇنىڭكى، ئۇ دوزاخ جەننەتنىڭكى تېخى ھازىر ئاللاچۇ ياراتقىنى يوق. ئۇ ئاش قىيامەت بولغاندىن كېيىن، ئاش جەننەت دوزاخقا ئىنسانلارنى مانا كىرىدىغان جايغا رەسمىي بەكىتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ چاغدا ئاللا يارىتىدۇ. ھازىر نېمە قىلمايدۇ؟ ياراتمايدۇ. ئەگەر ھازىر يارىتىپ قالسا، ئەگەر بار دېسەك، ئۇ چاغىمىزدا ھازىر بار بولسا نېمە ئىش قىلىدۇ جەننەت دوزاخ؟ نېمە، نېمە قىلىدۇ؟ ئاللا ئۇنداق بىھۇدە ئىشنى يارىتىشتىن نېمە ئۇ؟ مۇنەززەھ دەپ قۇرئان ۋە ھەدىستە دېيىلىۋاتقان ئۇ ئىددەت دەپ ئاشۇ ئاللا تائالا ياراتتىم، يارىتىپ بولدۇم دېگەن، يارىتىپ بولۇندى، تەييار قىلىندى دېگەن ئوچۇق ئاشكارا ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن دوزاخ ۋە جەننەتنى نېمە قىلدى، مەن نەچچە يەردە ئوقۇدۇق. ھەدىسنىڭكى ئۆزى نېمە؟ ئاشۇ جەننەت دوزاخنى مەن كۆردۈم دەيدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىلىرى بار؟ ھەدىسلىرىچۇ بار. ئۇنى ئەمدى مىراج چىققان ۋاقىتتا كۆرسەتتى. ھەم مەن چۈشۈمدە كۆردۈم دېگەندەك مۇشۇنداق نېمىلەر بار، ھەدىس بار. بۇنىڭغا نېمە قىلغان؟ ئۇلار ئىنكارچى قىلغان. ئىنكارچى قىلغان. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق ھەم ئۇنىڭكى يەنە بىر قەدىرىيەگە قارىتا يەنە بىر زىت بىر پىرقە بار. ئۇ پىرقىنىڭ ئۆزى جەبرىيە دەيدۇ. جەبرىيە دېگەن گەپنىڭ ئۆزى مەجبۇر. يەنى ئىنساندا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئىختىيارى قىلىدىغان بىر ئەركىنلىك، ھۆر ئىدىيىسى يوق. ئۇنى پەقەت ئاللا تائالا ھەممىنى ئاللا ياراتقان. ياراتقاندىن كېيىن ئۇ چاغىمىزدا ئاللا شۇ بەندىنىڭ ئۆزىنى مەجبۇر شۇ ئىشنى شۇ قىلىدۇ. بۇنىڭغا قارىتا ئۇنى قىلمايمەن، قىلىمەن، تاللاش ھوقۇقىچۇ يوق. يەنى تاللاش ئىختىيارى، ئەركىنلىكىچۇ يوق. ئاللا تائالا قانداقكى ئادەمنىڭكى ئالدىدا بىر ياغاچ ياكى تاشنى بۇ ئادەم ئۆزىنىڭ پۇتىدا قانداق قىلدۇرسا ئاشتاق قىلغان دەپ، ئىنسانمۇ ئۆزىنىڭكى قىلغىنى ئاشتاقچۇ قىلىقلىق، ئاللا مەجبۇرلاپچۇ ئۇنى قىلغۇزۇقلۇق دەيدىغان مۇشتاق نېمىلەر چىققان، پىرقىلەرچۇ چىققان. مۇشتاقچۇ پىرقىلەر چىققان. مانا ھەممىنى ئاللا قىلدۇردى دەپ دەل مۇشۇ قەدىرىيەگە ئەكسىن، يەنى قارشىسىدا مۇشتاق پىرقىچۇ چىققان. ئۇ ئاشۇنداق گەپنىڭ ئۆزىگىمۇ مانا ئاشۇنداقچۇ نېمە قىلغان، ئۇلار ئىشىنىپ نەچچە مىڭ ئادەمنىڭ ئۆزى مانا مۇشتاق ئىشلارچۇ بولغان. ئەمما بۇ جەبرىيە ۋە قەدىرىيەدىن ئىبارەت بولغان بۇ گۇرۇھنىڭكى ئۆزى ئاللىماقاچان ئۇ مۇنقەرز بولۇپ يوقاپ كەتكەن. يوق، ئىز-تۈزى قالمىغان. ھازىرمۇ يوق. ئەمما بۇنىڭكى بەزىلىرىچۇ يەنە نېمىلىرىچۇ بار. مەسىلەن، ئۇ قاۋۇ دېسە، ئاشۇ ھېلىقى قەدىرىيەنىڭكى ئاش نېمىسىگە قارىتا ئەنە ئۆزىنىڭكى شەخسىي مۇشۇنداق ھەر ئىنسان ئۆزىنىڭكى ئىشىنى ئۆزى قىلىدۇ، ياسايدۇ، بۇ ئاللا تەقدىر قىلغان ئەمەس. مانا ئاللا ئۇنى بەركەتكەن قىلىقچۇ ئەمەس دەپ مۇشۇنداق قىلغان نېمىنىڭ ناھايىتى قىسمەنچۇ بار. ئاللىماقاچان بۇلارنىڭكى خاتا ئىكەنلىكىنى ئۆزى شۇ چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بولۇپمۇ مۇشۇ سابىلنىڭكى ئاخىرقى دەۋرى، مانا مۇشۇ ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىزنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە شۇ چاغدا بۇ قەدىرىيە دېگەن، مانا غىيلانى دىمەشقى قەدەرى دەيدىغان بىر ئادەم شۇ باش بولۇپ چىقىپتىكەن. بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ مەبەدىل جۇھانى، مەبەدىل مەبەد دەيدىغان بىر ئادەم بار، نېمە جۇھانى. شۇ ئادەمدىن ئالغان بىر پىكىركەن. بۇ مەبەد دېگەن ئادەم ئۆزى سۇسەن دەيدىغان بىر ئادەمدىن ئۇنى ئۆگەنگەن بولۇپ، ئىراقتىكى. بۇ ئەسلى ناسارا ئىكەن، خىرىستىيان. خىرىستىيان بۇ مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى يېنىپ كېتىدىكەن. شۇ پىكىرنىڭ ئۆزى ئۇنىڭدىن ئېلىپ، ئۇ بۇنىڭدىن ئېلىپ، بۇ بۇنىڭدىن ئېلىپ، ئانا غەيلانى دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ پىكىرنى شۇ يەردە يايىدىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھىشام ئىبن ئابدۇلمەلىك دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇنى تۇتۇپ ئەكىپ بوينىنى كېسىپ، شۇنىڭ بۇنى دىمەشقنىڭ دەرۋازىسىغا ئاسىدىكەن. بۇنىڭ ئاندىن كېيىن ئۇ يوقاپتىكەن. يەنى ئۇ چاغىمىزدا ھېچ بولمىدى دېگەندە ئىسلام دىنىمىزنى مۇشۇنداق قوغدايدىغان بىر كۈچ بارتى. ئۇ چاغىمىزدا ئاشۇنداق دەرھال خاتا پىكىر چىقسا تۇتۇپ ئەچىقىپ سولاپ، بۇ بىمىسال. ئۇنى نەچچە يىل ئاپىرىپ يەنە بىر ھەللاج دېگەننى شۇنداق كېسىۋېتىقلىق. ئۇنىڭدىن باشقا ھەر خىل بەتمەزەمنى ئۆزى قويۇۋېتىقلىق. لېكىن ھازىرقى دەۋرىمىزدە ئىسلام دىنىمىزنىڭ بۇنداق كۈچى بولمىغاندىكىن، بىر دۆلەت قوغدايدىغان بىر ھەربىي كۈچ يوق، بىر ھاكىمىيەت يوق دۇنيا يۈزىدە. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ھازىر مانا مۇشۇنداق ئېتىقادىمىزغا، ئىمانىمىزغا مانا مۇشۇنداق ئوپئوچۇق، مانا مۇشۇنداق تەرغىب قىلىپ، بۇنى تەشۋىق قىلىپ، ئوپئوچۇق ھايا قىلماي، قورقماي، مانا مۇشۇنداق ئىشنى قىلىشتىكى سەۋەبى مۇشۇ ھاكىمىيەت بولمىغانلىقتىن. مۇشۇ ھاكىمىيەت بولمىغانلىقتىن. شۇ ئۇنداق ئادەم ئەگەر چىقىپ قالغان بولسا، ھازىر ھاكىمىيەت بولسا، ئاللىماقاچان بۇنى ئۇنى قىلىمىز، ئۇنى ئىسلام دىنىنىڭ ئۆزى، بۇ ھەقىقەت ما تۇرسا، سەن بۇنى نېمە قىلدىڭ دەپ، قانداقكى ھەر بىر دۆلەتنىڭكى ئاساس ئانا ياساسىغا قارشى بىر ئادەم مانا چىقىپ گەپ قىلغان بولسا، ئۇنى ئاپىرىپ تۇتۇپ سولاپ، مانا بەزى دۆلەت ئاتقاندەك ئاشتاقچۇ ئاتىدىغان گەپ. بۇنداق بىر كۈچ بولمىغاندىكىن شۇڭا، مانا بولۇپمۇ بىز ئۇيغۇرنىڭ ئىچىدە ھەنە يېڭىدىن پەيدا بولۇۋاتقان ھەر خىل پىكىرلەرنىڭ سەۋەبىنىڭكى مۇشۇ چىقىشى ۋە ئۇنىڭكى ئۆزى ھە دەپ كۆرەڭلەپ مۇشۇنداق مېڭىشنىڭ ئۆزى مانا مۇشۇنداق بىر كۈچ بولمىغانلىقتىن. ھاكىمىيەت يوق. شۇ ئىسلامىي ھاكىمىيەت يوق. ئەمما مۇسۇلمانلارنىڭكى ھاكىمىيىتى بار. ھاكىمىيەت مۇسۇلمان ئەمەس. نېمە؟ پادىشاھلىق يا بىر نېمە. ئەمدى بۇ يەردە ئاللا تائالانىڭكى 99 سۈپىتى بار دېگەنلىكنىڭ ئۆزىدىن، ئاللا تائالانىڭ سىز نېمە دەيسىز؟ تېخى سۈپىتى يوق بىر نەرسە دەيسىز. ئاللانىڭكى 99 دانە سۈپەت ۋە ئىسىم بار. بۇنى قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھەدىسىچۇ دېگەن. بىز مۇشۇ قۇرئان ھەدىسى قانداق كەلگەن بولسا، بىز شۇنداقچۇ ئېتىقادچۇ قىلىمىز. بۇ ئەمەلىي ئېتىقاد قىلىپ خۇراپىي ئەمەس. بۇ ئەمەلىيەتكە نېمە؟ ئۇيغۇن. نېمە؟ ھەقىقەت، بۇ ھەق، بۇ نېمە ئۇ؟ توغرا. نېمىشقا؟ توغرىنىڭ ئۆزى مانا، باشتا دەرسىمىزدە دېدۇق. چۈنكى ئاللا تائالا پۈتكۈل كائىنات مەۋجۇداتنىڭكى ھەممىنى ئاللا ياراتقاندىكىن، بۇنىڭكى ئىچىدىكى پۈتۈن نەرسە كېرەك. مەيلى جىسىم، جىسىمنىڭكى چىقىۋاتقان ھەر خىل ھەرىكەت، سۆز ياكى مۇشۇنداق بىر نەرسە كېرەك، ئۇششاق-چۈششەك نەرسە كېرەكنىڭكى ھەممىسى بىر خىل نېمە ئۇ؟ قىلىق. قىلىق بولغاندىكىن مەيلى يامان بولامدۇ، ئەسكى بولامدۇ؟ مەيلى قانداق نەرسە بولسۇن، بىر خىل مەيلى كۆزىمىز كۆرسۇن، كۆرمىسۇن ھەرىكەتنىڭ ئۆزىنى، بۇنى ئاللا نېمە قىلغان؟ لىق ھالەتتە بۇ دۇنيانىڭ ئۆزى مەۋجۇداتنىڭ شۇنداق تولۇقلۇق. شۇنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلغان؟ ئۇنى يارىتىپ، شۇ قىلىققا قارىتا، ئاندىن كېيىن ئاللانىڭ بىر سۈپىتىچۇ بولغان. شۇ سۈپەتنىڭ ئۆزى مانا شۇ ئىشنى ئاللا شۇ سۈپەتكە ئاساسەن شۇ ئىشنى ئاللا ئاشتاق قىلمىسا، مەسىلەن، رىزىق بەردى، تىرىك، مانا ھىدايەت قىلدى، ئازدۇردى دېگەندەك، ئۇنىڭدىن باشقا ئۇلۇغ، كاتتا، مانا ياردەم قىلدى، توستى دېگەن 99 سۈپەتنىڭكى مەنىسىچۇ شۇ. شۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاللانىڭكى ئۆزىنىڭكى قانداق بىر ئىلاھ ئىكەنلىكىنىڭكى تەسىرى ۋە ئۇنىڭكى كۆرۈنۈشتىكى سىمۋولىنىڭ نېمىسى ئۇ؟ بايانى. نېمە ئۇ؟ سۈپەت شۇ. ئەمما ئۇ زاتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ يالغۇز. ئەمما يالغۇز بولسىمۇ، بۇ زاتنىڭكى ئىلاھ بولۇش، رۇبۇبىيەت بولۇشتىن ئىبارەت بولغان خالىقىيەت ۋە ئۇبۇدىيەتتىن ئىبارەت بولغان، مۇشۇ ھېلىقى ئىلاھىيەتتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر سۈپەتكە ئاساسەن بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىنسانلار، مەۋجۇداتنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلىقچۇ چىققىلىق. بۇ قىلىق ئىش ھەرىكەتچۇ چىققىلىق. بۇنىڭغا قارىتا سۈپەتچۇ بولۇقلۇق. بۇنىڭغا قارىتا سۈپەت بولۇق. مانا شۇنى قاراپ، ھە، ئاللا مۇنداقكەن، ئاللا تىرىككەن، ئاللا كاتتا ئىكەن، ئاللا ئۇلۇغكەن، ھەممىنى بىلىدىكەن، خەۋەردار ئىكەن، كۆرۈپ تۇرىدىكەن، ئاڭلاپ تۇرىدىكەن. مانا ئاللا تائالانىڭ ئۆزى مۇشۇ نەرسە كۆرۈپ تۇرمىسا، بۇ ئاللانىڭ ئۆزى ئاڭلىمىسا، ئاللانىڭ ئۆزى كۆرمىسە، بۇنداق نەدىن كېلىپ قالىدۇ بۇ؟ بۇ كۆردى، ئاڭلىدى، تەپەككۇردا ئۇقتۇرغان دېگەن نەرسە، جەزمەن مانى قىلغان ئادەمنىڭ ئۆزى، مانى ياسىغان، پەيدا قىلغان كۈچ، جەزمەن ئۇنىڭكى شۇنداق سۈپىتى باركەن دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئاللانىڭكى سۈپەتلىرى مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت. ئاندىن بولغاندىكىن ئاللانىڭكى، سىز دېگەندەك ئۇنداق ئەمەس، ئاللانىڭ تېخى نەچچە سۈپەتتىن باشقا يەنە نەچچە سۈپەت بار. بۇنى ئوقۇپ قويۇڭ. دەيدۇ. ئەمدى بۇ يەردە 99 سۈپەت دېدۇق. 99 سۈپەتنىڭكى ئۆزى ئەينەن شۇنداقمۇ ياكى ئازمۇ يا كۆپمۇ دېگەن ۋاقتىمىزدا بۇنىڭدا ئوخشىمىغان نېمە بار؟ پىكىر بار. بۇ يەردە دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام 99 دېگىنى، باشقا ھەدىستە 99 دەپ ئېنىق دېگىنى. مائىلىسىنىڭ ئۆزىدە 100، 100دىن 100، 100، ئەمما بىرسى يوق دېگەندىكىن، يەنى بۇ يەردە مۇنداق كەلتۈرۈلدى. دېگەندىكىن بەزى ئۆلىمالار بۇ يەردە دېگەننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ يەردە 99 بىلەن بۇ يەردە توختاپ قالمايدۇ. يەنى جىق دېمەكچى دەيدۇ. بۇنى قارىتا شۇڭا بۇنى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇ يەردە قۇرئاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ساناپ، يەنى باشقا ھەر خىل ئۇنداق ساناپ نېمە قىلمىغان. يەنى بىز ھەدىسنىڭ ئۈستىدە مۇشۇنداق بار ئەمدى بۇ ئىمام تۇرمۇزىنىڭ نېمىسىدە. ئاشۇنداق بولسىمۇ، لېكىن بۇ ئىسىملارنىڭكى كۆپىنچىسىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىچۇ بار. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى دېگەن، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانى سۈپەتلىگەن بىر سۈپەت بار. مەسىلەن، مۇقەللىبەل قۇلۇب، مۇقەللىب دەپچۇ دېگەن. دېگەندىكىن ئاللا تائالا مانا، ھەر خىل سۈپەتنى ئۈچۈن دېگەن. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە سۈپەتنىڭ ئۆزى قۇرئاندا بار، ئۇنداقچۇ ئۇ سۈپەتچۇ يوق. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە 99 دېگەنلىك ئەمەس، ئۇنىڭدىن جىقچۇ بار دەيدۇ. يەنى بەزىلەر ياق ئۇنىڭدىن دېگەن بىلەن ئۇنىڭدىن سەل ئازراق دېگەنلىرىمۇچۇ بار. يەنى شۇ بار. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، زۇل خەلالى دېگەن گەپ مانا ئەزەمەتى دېگەن شۇ گەپچۇ بولىدۇ. ئەل بىررى دېگەن گەپ ئەل لەتىپۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ يەر زۇل جالال ئىكەن، خالال ئەمەس. زۇل جالالى دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا ئەزەمەت، يەنى كاتتا دېگەنچۇ بولىدۇ. جالال، جەلىل دېگەن گەپ ئۇلۇغ، كاتتا دېگەنچۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئۇ ئاللا تائالا يەنە بىر يەردە بار، ئاللا تائالانىڭكى بىر دەپ. بىر دېگەن گەپنىڭ ئۆزى لەتىفۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇمۇ ئاللا تائالانىڭ نېمىسى ئۇ؟ سۈپىتى دەيدۇ ئەمدى. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن ئاللا تائالانىڭكى 99چۇ سۈپىتى بار. يەنى 100 دانە سۈپەت، پەقەت بىرسىچۇ يوق. بىردىن باشقا 100، يەنى 99چۇ سۈپىتىچۇ بار. مۇشۇنداق ئىسىم بار دېدى. ئەمدى ئاللا تائالانىڭكى ئىسمى ۋە سۈپىتى نېمە؟ ئىككىسى بىر. ئاللا تائالانىڭكى شۇ ئىمان ئېيتىشتا، ئاللا بار، بىردۇر دېگەن گەپ، يەنى بىر دېگىنىمىز زاتىدا بىر، قىلىقىدا بىر، سۈپىتىدە دېمىسە بىر دەيدىغان مۇشۇنداق ئېتىقادىمىزچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىقادقا ئاساسەن، قىلىق بىلەن سۈپەتنىڭكى ئۆزى نېمە؟ ئاساس جەھەتتىن ئوخشاش. نېمە ئوخشاش؟ ئوخشاش بولغاندىكىن، چۈنكى قىلىق دېگەن گەپنىڭ ئۆزى، ما قىلىۋاتقان ئىشىغا قاراپ، ئاندىن كېيىن مانداق قىپتۇ دېگەن گەپ. سۈپەت دېگەن گەپ ئۇ كىشىنىڭكى نېمە بولۇۋاتقان بىر ئالاھىدىلىكى، بۇ نېمە ئۇ كۆرۈنۈشى دېگەنچۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. مۇنداق، سىرتقا قاراپ، ھە، ئانداق گۈزەلكەن، مانداقكەن دەپ ئەمدى. ئەمدى دېدى پەيغەمبەر، مەن ئەھساھا دەخەلەل جەننەتە دېدى. ئاللا تائالانىڭكى 99 سۈپىتى بار، يەنى ئىسمى بار. ئەمدى بۇ 99 سۈپەتنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم سۈپەتنىڭ ئۆزى قاۋۇ ئاللا. ئاللا دېگەن زاتنىڭ ئۆزى پۈتكۈل كائىناتنى مانا يارىتىپ، مەۋجۇداتنىڭ چوڭ كىچىك ھەممىنى كۆزىمىز كۆرگەن، كۆرمىگەن بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ھەممىنى نېمە قىلغان؟ بىر كۈچ ياراتقان. ئۇ كىشىنىڭكى ئۆزى ئاللا تائالا مەن دەپ، مەن ئاللا دەپ ئاشۇنداقچۇ ئۇقتۇرغان. مانا بۇ نېمە؟ ئەڭ نېمە؟ ئاساسىي ئىسىم. ئۇنىڭدىن باشقىلىرىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئاللانىڭكى سۈپەتلىرى ۋە قىلىقلىرىدىنچۇ ئىبارەت. نېمە قىلىقتىن ئىبارەت؟ شۇ سۈپەتنىڭ ۋە قىلىقنىڭكى ئىچىدىكى بەزى بىر سۈپەت قىلىقلار بار. مانا بۇ پەقەت ئاللاغا مەنسۇپ بولغان، ئۇنىڭدىن باشقا كىشىگە ئىشلەتمەيدىغان سۈپەتلەر بار. مەسىلەن، راھمان دېگەن گەپنى ئۆزىگە كەلسەك، مانا راھمان دېگەن گەپنى ئەرەب بىلمەيدىكەن. بۇ پەقەت ئاللاغا مەنسۇپ بولغان بىر سۈپەت بولۇپ، بۇ سۈپەتنىڭ ئۆزى پەقەت ئاللاغا ئىشلىتىدىكەن. ئەرەبلەردە مۇشۇنداق گەپ يوقكەن. ئۇنىڭكى قارشىلىقى نېمە باركەن؟ رەھىم. مۇنداق بىر سۈپەت بار. بۇ سۈپەتنىڭكى ھەممىسى قالغان مەۋجۇداتلاردا بولسىمۇ، نەچچە كۈندىن ياقى دېگەندەك، ئۇ سۈپەتلەرنىڭ ئۆزى، مەۋجۇتتىكى ئۇ سۈپەتلەرنىڭ ئۆزى، ئۇ ئاللانىڭ سۈپىتىگە قارىغان ۋاقىتتا نەچچە ھەسسە نېمە؟ ئاجىز، كەمتۈك، كۈچسىز، ئۇ نېمە؟ سۈپەت دېگىلى بولمايدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ئەيىب نۇقسانلار بار. بۇ ئېتىبار بىلەن ئۇ ئازراق بولسىمۇ، ئۇنى شۇ ئېتىبار بىلەن ئاشۇنداقچۇ دېيىشلىك. مەسىلەن، ۋاي، ما ئادەم بەك ئالىمكەن، بەك كۈچلۈككەن، بەك بىر نەرسە بىلىدىكەن، ناھايىتى چىرايلىقكەن، ۋاي، ھەرىكەتلىككەن، ئوبدان قىلىدىكەن، ياخشى قىلىدىكەن دەپ دېدۇق. بۇ نېمە ئۇ؟ سۈپەت بولسىمۇ، لېكىن بۇ سۈپەت ئاللانىڭ سۈپىتىگە قارىغان ۋاقتىدا ئۇ نېمە ئۇ؟ ئۇ نەچچە ھەسسە تۆۋەن، يوقنىڭچۇ ئورنىدا. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بىز ئاللانىڭكى مۇشۇنداق يەنە كۆرگۈچى، ئاڭلىغۇچى، بىلگۈچى دېگەن ۋاقتىمىزدا ھەرگىز بۇ ئىنسانلاردەك ئاللانىڭكى ئۆزى شۇنداقچۇ دېمەكچى ئەمەس. توغرا، ئىنساننىڭكى ئۆزىدىمۇ كۆرۈش، ئاڭلاش، مۇشۇنداق نېمە قىلىش، مانا بىلىش، چۈشىنىش، ئۇقۇش نېمىسى بار. بولغان بىلەن ئاللانىڭكى بىلىش ۋە ئۇ سۈپەتلىرى بىلەن بۇ سۈپەتنىڭ ئوتتۇرىسى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مانا بۇ مۇتلەق ھالەتنىڭكى ئۆزىدە كەم، نېمە؟ كەمچىل، ناقىس، ئەيىب، ئۇ نېمە؟ ئاجىز. ئاللا تائالانىڭكى سۈپەتلىرىنىڭ ئۆزى بۇ ئىنسانلار، مەخلۇقاتلارنىڭ سۈپەتلىرىگە قارىغان ۋاقتىدا مۇتلەق ھالەتتە ئەڭ نېمە؟ يۇقىرى دەرىجىدىكى نېمە؟ ئۈستۈن. بۇنىڭ ھېچقانداق بىر نەرسىسى باراكەنمۇ ئوخشىمايدۇ. ئوخشىمايدۇ دېيىشىمىز، لەيسە كەمىسلىھى شەيئ ۋە ھۇۋەس سەمىئۇل ئەلىم دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەنچۇ دەيمىز. ئەمدى دېگەندىكىن ئەمدى مۇشۇنداق سۈپىتى بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، بىر ئادەم ئۇ 100 ئىسىمنىڭكى ئۆزىنى، 99 ئىسىمنىڭكى ئۆزىنى ئىھسا قىلسا. ئىھسا دېگەن نېمە؟ ئەھسا يۇھسى ئىھسان دەيدۇ. يەنى ئەرەب تىلىنىڭ ئۆزىدە، ئەرەب تىلىنىڭ ئۆزىدە، يەنى توپلىدى. يەنى ئومۇميۈزلۈك ئۇنى ئىھاتە قىلىپ، ھەممىنى ھېساباتىنى بىر-بىرلەپچۇ ئالدى. يەنى چۈشەندى، ئۇقتى دېگەن نېمىدە؟ مەنىدە بولىدۇ. ئەمدى بۇ ئادەم، بۇ يەردە رەسمىي، بۇ يەردە لەپزىسى ۋە مەنىسى ياد ئالدى دېگەن مەنىدە ئۇمۇ بار، ئۇمۇ. لېكىن بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بۇ يەردە ئەھسا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ 99 سۈپەتنىڭ ئۆزىنى ھەم ياد ئېلىش، ھەم ئۇنىڭكى قانچە ئىكەنلىكىنى ئۇنى بىلىپ، شۇ پېتىم ئۇ ئادەم ساقلاش، ئوقۇش ۋە ئۇنىچۇ چۈشىنىش. ئەڭ مۇھىم شۇ. چۈشىنىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ 99 سۈپەتكە ئاساسەن ئەمەلچۇ قىلىش. بۇ نېمە بولىدۇ؟ ئىھسا بولىدۇ دەيدۇ. مەسىلەن، شۇ 99 سۈپەتنىڭكى ئۆزىنىڭكى ھەر بىر سۈپىتىنىڭكى، مانا، ئاللا تائالا كۆرىدىكەن، ئاڭلايدىكەن، ۋاي ئۇقىدىكەن، ئۇنى ئىنتىقام ئالىدىكەن، مۇشۇنداق تىرىلدۈرىدىكەن دېگەندىكىن، بۇنى پەقەت ئۇقۇپ قويۇش ئەمەس، بۇنى پەقەت ياد ئېلىپ قويۇش ئەمەس. ئەگەر بۇنى بىز لەپزىنىڭ ئۆزىنى ئاشتاق قىلىپ قويدى دېسەك، ئۇ چاغدا ھەر كاپىر، ھەر مۇناپىقلار بار. ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇمۇ جەننەتكە كىرەمدۇ؟ ياق. بۇ يەردىكى دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىھسا دېگىنى، يەنى ئۇ ئادەمنىڭ 99 سۈپەتنىڭ ئۆزىنى شۇنداق ياد ئېلىپ، شۇنداق چۈشەنگەندىن باشقا، شۇ سۈپەتنىڭكى مۇقتەزاسى ۋە ئۇنىڭكى تەلىپىگە ئاساسەن ئۇ ئادەم ئەمەل قىلىش دەيدۇ ئەمدى. شۇ بويىچە ئەمەل قىلىش كېرەك. ئاندىن كېيىن جەننەتكە كىرىدۇ. چۈنكى كاپىر ۋە مۇناپىق ئۇ ئاللانىڭكى سۈپىتى بويىچە نېمە قىلمايدۇ؟ ئەمەلچۇ قىلمايدۇ. پەقەت پەرق مۇشۇ. پەرق بولغاندىن كېيىن ئۇ دوزاخقا كىرىدۇ. ئەمما مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم بۇنىڭغا ئەمەل قىلىدۇ. قانداق؟ ئاللا كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، خەۋەردار بولۇپ تۇرىدۇ دېگەندىن كېيىن، بۇ بىر مەۋجۇت بىر زات، ھەممە نەرسە ئۇقۇپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ، ھازىر مانا نازارەت قىلىپ تۇرىدۇ، مانا مۇشۇنداق خەۋەر ئېلىپ تۇرىدۇ دېگەندىن كېيىن نېمە بولدى بۇنىڭ مۇقتەزاسى؟ بۇنى ئېتىقاد قىلغان ئادەم قەتئىي ئۇ ئادەمنىڭكى قارشى چىقمايدۇ. بۇيرۇغان ئىشنىڭ ئۆزىنى كۈچى يەتكەن قەدەر ئاشۇنداق ئالدىرايدۇ. بۇ زاتنىڭ ئۆزى ياندۇرغان ئىشنىڭ ھەممىنىچۇ ئەمەلىيەتتە يانىدۇ. قانداق ئىش قىل دېسە، شۇنىچۇ قىلىدۇ. مانا ئىبادەت، تەۋەككۈل، ئۇنىڭدىن باشقا ئىشنىڭكى ھەممىنى ئاللادىن سورايدۇ. مانا ئاللاچۇ ياردەم بېرىدۇ دەپ ئۇ زاتنىڭ ئۆزىگە شۇ بويىچە ئەمەلچۇ، ئىجراچۇ قىلىدۇ. مانا ئاللا دېگەن ئىززەتتۇر، ئەزىزدۇر، ئۇلۇغدۇر، مانا كاتتىدۇر دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن مەنمۇچۇ كاتتىلىقنى قىلىشىم كېرەك. مەن قانداق قىلىپ كاتتا قىلىپ، مەن ئەخلاقىم ئوبدان، ھەم، نېمە، ئەخلاقىم، ھەرىكىتىم، مانا بارلىق ئىشلىرىم ھەممىسى ئۇلۇغ، توغرىچۇ بولۇشى كېرەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئۇلۇغلۇقنى ئۇقتۇرۇش ئۈچۈن جەزمەن ئىنسانلارنىڭ ئىچىدە بىر ھاكىمىيەت قۇرۇلۇپ، ھە، ھاكىمىيەتنىڭ ئۈستىدە مۇنداق بولغاندىن، كاتتا بولغاندىن كېيىن مانداق بولۇشۇم كېرەك دەيدىغان، شۇنىڭغا ھەرىكەت قىلىپ، يەنى جىھاد قىلىدىغان گەپ. جىھادچۇ قىلغان گەپ. جىھاد قىلغاندىن كېيىن، مانا، ئۇنىڭكى ھەر بىر سۈپەت مۇقتەزاسى بار. شۇ سۈپەتكە ئاساسەن، ئاللا تائالا ھەي دېگەندىن كېيىن، تىرىك دېگەندىن كېيىن، ياردەم قىلدى، مۇتى دېگەندىن كېيىن، ئۇ ئادەم نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ بۇنىڭغا قارىتا ئۇ ئادەم، بۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نەرسە كېرەك، مەن ئۇنى قىلىپ بەرسە، بۇنى قىلىپ بەرسە، ئانداق قىلدى، مانا قىلىپ بەردى، مانا قىلىپ بەردى دەپ ئۇنداقچۇ قىلمايدۇ. تەۋەككۈلنى پەقەت ئاللادىن قىلىدۇ. قورقۇش، تەقۋا بولۇشنىڭ ئۆزى پەقەت ئاللادىن قىلىدىغان گەپ. ئاللادىن قىلىپ، يەنى ئاللا بۇيرۇغان ئىبادەتنىڭ ئۆزىنى چوڭ كىچىكىنى تارتىپ، ھەممىنى ئاپتوماتىك ھالەتتە دىر قىلىپ ئاشۇ ئىش قىلىدىغان گەپ. قىلغاندىن كېيىن بۇ شۇ 90 سۈپەتنىڭكى ھەر بىر سۈپەتنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر مەنىسى بولغاندەك، ئۇنىڭغا قارىتا ئاللا تائالانىڭكى ئاشۇ قىلىۋاتقان ئىشلىرىغا نېمىسى بار؟ مۇقتەزاسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئىشەنگەن ئادەم شۇ سۈپەت بويىچە ئەمەل قىلىدىغان گەپ. ئەمەل قىلىپ ئوتتۇرىدا قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ بىر-بىرسى بىلەن مېھىر-مۇھەببەت، ئاللا تائالا راھمان، رەھىم بولغاندىن كېيىن، مانا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا بىر-بىرسى ئىچىنى ئاغرىتىدۇ، بىر رەھىمدىل بولىدۇ، بىر ئىتتىپاق، ئىناق بولىدۇ. بۇنىڭغا قارىتا قۇرئان قانداق بولسا، ئەنە شۇ بويىچە ئەمەل قىلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە بىر دۆلەت قۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى ھاكىمىيەت قۇرۇپ، شۇ ئارقىلىق ئۆزىنىڭ ئىبادەتنى تولۇق بىر شەكىلدە قىلىپ، مانا مۇشۇنداق ھەرىكەت قىلغان گەپ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىھسا دېگەن گەپنىڭ مەنىسى مانا مۇشۇ دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە 99 سۈپەتنى ئېلىپ قويۇپ، دەپ قويۇپ، ئاندىن كېيىن مەنىسىنى ئۇقماي ئۇنداق قىلسا، بۇ ئادەم شۇ دوزاخ دېسەك نېمە كىرەمدۇ؟ ئەگەر ئۇنداق دەپ قالساق دەيدۇ، دوزاخ كاپىرلار مۇناپىق كىرىپ كېتىدۇ دەيدۇ. كاپىرلار مۇناپىق نېمە قىلىدۇ بۇنى؟ ئاجايىپ بىزدىن بىر يادى بولۇپ كېتىدۇ ئۇلار. مۇناپىق دەيدۇ بۇلىما. بۇ مۇشتاق بولامدۇ؟ ياق. بۇ يەردىكى ئىھسا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئومۇميۈزلۈك ئىھاتە قىلىش. ئىھاتە قىلىش دېگەن گەپ، ئۇنىڭكى لەپزى ۋە مەنىسى يادلاشتىن باشقا، ئۇنىڭكى مۇقتەزاسى، تەئەللۇقى، ئۇنىڭ خاراكتېرىدىن تارتىپ ھەممىگە لايىق بولغان ھەممىنى شۇ قىلىش. بۇنى ئومۇميۈزلۈك قوغداپ، ئىھاتە قىلىپ شۇ بۇنى ھەممىنى شۇ ئۆزىگە مۇجەسسەملەشتۈرۈش. بۇ ئېھسانچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق قىلسا جەزمەن، مانا بۇ ئىش نېمىنى تەقەززا قىلىدىكەن؟ ھە، بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئاللا راھمان، رەھىم، غاپۇر، ئاشتاق يەنە ئەلى، يەنە ئەزىم دېگەندىكىن ھەم كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، كۈچى يېتىدۇ، ئىنتىقام ئالىدۇ، كاتتا زات، مانا دېگەندىكىن، ئاندىن قانداق قىلىدۇ ئادەم؟ ۋاي، بۇ قانداق زات بۇ؟ مەن كالاپ تۇرسا، مەن قانداق قىلىپ ھارام ئىشنى قىلىمەن؟ قانداق قىلىپ يالغانچىلىق قىلىمەن؟ ۋەدەمگە مەن نېمە قىلىمەن؟ خىلاپلىق قىلىمەن. ھازىر ئاغزىم چىققان گەپكە ھازىر يېنىۋېرىپ ئۇنداق ئىشنى مەن قانداق قىلىمەن؟ مەن ھايا قىلمايمەنمۇ؟ مەسىلەن، بىر ئادەم قالاپ تۇرۇپ، ئاشۇنداق قالاپ تۇرغان ۋاقتىدا ئۇ ئىشنى قىلمايدۇ خىجىل بولۇپ. ئۇنداق بولسا ھارام ئىشنى، خەقنىڭ ھەققىنى يېۋالغان، ئۇرۇۋالغان، تىلىۋالغان مۇشۇنداق ئىشنىچۇ، ئۇنى قىلمايمەن دەپ ھايا قىلىپ ئۇ ئىشنى قىلمايدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئەمەلىيەتتە بۇنى ئىجرا قىلغاندىن كېيىن، نامازنى ۋاقتىدا ئوقۇيدىغان گەپ، زاكاتنى بېرىدىغان گەپ، ئاندىن قالغان ئەخلاق ۋە مۇئامىلىنىڭ ھەممىنى شۇ قىلىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بۇ نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ ئادەمنىڭكى جەننەتكە كىرىشكە مۇۋەپپەق بولغۇچى بولغان بولىدۇ يەنە. مانا بۇنى دېمەكچى دەيدۇ. بۇ دېگەندەك ھۇرۇر ئېلىپ قويۇش ئەمەس. رەسمىي ھەر بىر سۈپىتىنىڭ ئۇنىڭكى مەنىسى، مەنىسى بولغان، ئۇنىڭ مەنىسى ئۇقتۇق، چۈشەندۇق. بىزدىن نېمە تەلەپ قىلىدۇ؟ نېمە دېمەكچى بۇ سۈپەت بولۇپ؟ دېگەندىكى بىز شۇ بويىچە ئەمەل قىلساق، بارلىق پائالىيىتىمىز، ھەرىكىتىمىز، قەلبىمىزدىن تارتىپ ئىچكى ۋە تاشقى ھەرىكىتىمىزنى ھەممىسى شۇنىڭغا توغرىلاپ ماڭساق، ئاندىن كېيىن بۇنىڭكى شۇ زاتنىڭ ئۆزى، ھە، شۇنداق سۈپەتكە ئىگە ئىكەن دېگەننىڭ پايدىسى بولغان گەپ. ھە، بولمىسا نېمىسى ئۇ؟ ئۇ ئۆزىدە مانا ھازىرقى ئۈن ئالغۇ ۋە سۈن ئالغۇنى تارتىپ، ئۇنىڭ باشقا ھازىرقى مانا سۈنئىي ئەقىل دەۋاتقان نەرسە ئاپىرىپ ئۆگىتىپ قويساق، ئۇنى ئاپىرىپ ھەممىسى ۋاژ، ۋاژ، ۋاژ بىزدىن بىر بەلەندەيدۇ. ئۇنداق دېگەندىن كېيىن بۇ مانا شۇنداق بولامدا؟ بولامدا؟ زادى ئۇ جانسىز نەرسىگە دوزاخ كىرىش ئۇ نېمە يوق، چۈنكى تەكلىپنىڭكى نېمىسى ئۇ يەردە ئەقىللىق ئەمەس ئۇ. نېمە ئۇ ئەقىلچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن كىرمەي شۇنداق بولسىمۇ، ئەگەر ئاشتاق بولۇپ قالدى دېگەن گەپ بولدى. شۇڭا بۇ يەردىكى ئېھسان دېگەننىڭ مەنىسى بۇ شۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەھسەيناھۇ دېگەن گەپ قۇرئانى كەرىمدىكى ھەپىزناھۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا كۇللۇ شەيئىن ئەھسەيناھۇ دېگەن ئايەت بار. ھەر نەرسىنى بىز ئېھسا قىلدۇق دېگەن گەپ. يەنى ھەر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىز نېمە قىلدۇق؟ ئۇنى ساقلىدۇق. ساقلاپ قويدۇق دېگەن نېمە؟ گەپچۇ بولىدۇ. يەنى ھەممە نەرسىنى ساقلاپ، ئاشتاق ساقلىگەن نېمە؟ ھەممىنى ئاشۇ ئەتراپ نەرسە ھەممىنى ئەكىپ، ئۇنى يىغىپ ئەكىرىپ، مۇشۇ يەردە قىلىپ قويدۇق. يەنى ھېساباتنى ئېلىپ مۇشۇنداق شۇ قىلىپ قويدۇق. ساقلاپ قويغاندىن كېيىن قانداق قىلىمىز ئاندىن كېيىن؟ بۇنىڭكى نەتىجىسىنى ئۆزى ھېساباتنى كېيىن ئالىمىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ يەردىكى ئەھساننىڭ مەنىسى شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىز 99 دانە ئىسىمنى ياد ئېلىپ سىز نېمە ئىش قىلدىڭىز؟ ھېسابات كېيىن ئالىدىغان گەپ. بىرلەپ، بىر بىلەن چىرايلىق ئوقۇپ كەتكەن بىلەن توغرا، ئۇنى ئوقۇساق ساۋاب. شۇنىڭكى ئاساس نېمىسى؟ ئۇنىڭكى مەنىسىنى ۋە ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىپ، چۈشىنىپ، ئۆزىنىڭكى ھەرىكىتىدە ئۇنىڭكى نامايان قىلىسىز. ھە، ئاللا بارما؟ ھە، بار بولغاندىن كېيىن نېمە دېگەن گەپ بۇ؟ ھە، بار بولغاندىن كېيىن ئۇ چاغىڭىزدا ھازىر مېنىڭدە باركەن. ئۇ زات بىركەن، ئىككىچۇ ئەمەسكەن، مەۋجۇتكەن، ئەھەدكەن، سەمەدكەن، ئۇ زات سەمىكەن، بەسىركەن، قادىركەن دېگەندىكىن، بۇ ئادەم قوپۇپ نېمە قىلدى بۇنى مۇقتەزا ئاساسەن؟ ۋە مەن ئۇنداق بولسا مەن جەزمەن ما زامان، ما كائىناتنىڭ بىر ئىگىسى باركەن، ئىگىسىگە ئاساسەن بىر ئىش قىلىشىم كېرەك، مېنىمۇ يارىتىپتىكەن. مېنىمۇ شۇ يوق يەردە مۇشۇنداق يارىتىپتىكەن، ياراتقاندىن كېيىن مەن شۇنىڭغا ئاساسەن ھېچ بولمىدىغان ئىنسانلىق نېمىگە ئاساسەن، شۇ ئادەمنىڭ گېپىگە شۈكرانە رەھمەت كېتىشكە ئاساسەن بىر رەھمەت ئېيتىپ قويسام بولغۇدەك دەيدىغان گەپ. ئەڭ تۆۋەن شۇ. كاپىردەك، مۇناپىقتەك ئۇنداقچۇ قىلمايدۇ. بابۇ سۇئالى بى ئەسمائىللاھى تائالا ۋە ئىستىئازەتى بىھا. مانا بۇ سوئال قىلىپ سوراشنىڭكى ھەققىدىكى بابتۇر بۇ. ئاللا تائالانىڭكى ئىسىملىرى بىلەن ۋە ئاللانىڭكى ئىسىملىرى بىلەن دېيىش ئارقىلىق مانا پانا تەلەپ قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ، بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالانىڭكى ئىسىملىرى بىلەن سوراش. ئەمدى بۇ يەردە ئاجايىپ بىر پەرقلىق چىقىدۇ. شۇنىڭ ئىچىدە ھازىر دېگىنىمىزدەك، مۇشۇ قەدەرىيە دەيدىغان بىر پىرقە چىققان خەلق. ئۇنىڭدىن باشقا جەھمىيە دەپ ئاساسىي نېمىسى بۇ. بۇلارنىڭكى ئېتىقادىدا مۇئتەزىلىمۇ شۇنداقكەن. بۇلارنىڭكى ئېتىقادى نېمە دەيدۇ دېسە، مانا ئىسىم بىلەن مۇسەممانىڭكى ئىككىسى باشقا. توغرا. ما ئاللانىڭكى ئىمان ئىسمى كەلگەن ۋاقتىمىزدا. نېمىشقا دېسە، ئاللانىڭكى ئىسىملىرىنىڭ ئۆزى، ئاللا ئۆزى نېمە قىلغان؟ ياراتقان. ئاللا مۇشۇ يارىتىشتىن بۇرۇن ئۇنداق بىر نېمە يوقتى، سۈپىتىچۇ يوقتى، ئىسىمچۇ يوقتى، ئىسمىچۇ يوقتى، سۈپىتىچۇ يوقتى. ئاللا قاچانكى مەخلۇقاتنى ياراتتى، ياراتقاندىن كېيىن ئاللا تائالا ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ئىسمى بولغان. ياراتتى، قىلدى، ئەتتى، كاتتا، ئۇلۇغ، كۈچەيتتى دېگەن گەپ. شۇ چاغنىڭ ئۆزى نېمە بولغان؟ پەيداچۇ بولغان. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى ئىسمىنىڭكى ئۆزىمۇ بۇ نېمە ئۇ؟ مەخلۇق. ئۇ نېمە ئەمەس؟ قەدىمىيچۇ ئەمەس. دەيدىغان نېمە؟ ئاللا باشقا، ئاللانىڭ ئىسىملىرى ۋە سۈپەتلىرى باشقا بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا قۇرئانى كەرىمدىكى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەم مۇئمىن مۇسۇلمانلارنى، مۇسۇلمان بولغان ئادەمنى، مانا مۇشۇنداق زاتقا نېمە قىلىڭلار، ئىبادەت قىلىڭلار. مۇشۇ ئىسىملىك زاتقا دېگەن ۋاقتىمىزدا، ئۇ ئاللا دېگەن، ئۇ مەخلۇق بولمىسا، ئۇنى ئىبادەت قىلىش شىرك بولمامدا؟ نېمىشقا ئۇنداق دەيدۇ ئەمدى؟ خاتا بۇنىڭكى نېمىسى پىكرى. بۇنىڭ ئىچىدە مانا ئاش قەدىرىيە دېگەن گەپنىڭ ئۆزىمۇ شۇنداق دەيدۇ. ئىسىملىرى گەپ بۇ. ئۇنىڭكى ئاتالغۇسى مۇسەمما. مەسىلەن، مەن ئابدۇللا دېسەك، ئابدۇللا دېگەن بىر ئىسىم ئەنە. ئۇنىڭكى مۇسەمماسى ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا، بىر بىزنىڭكى ئېتىقادىمىزدا مۇشۇ قۇرئان چۈنكى يەنە بالىنىڭ ئۆزىدە ئاشۇنداق مېنى قىلىشقا بولۇش. بالىسى بولىدۇ. ئاڭلىتىپ، ھەرىكەت دېگەندىن كېيىن ئاڭلاتماي، قۇرئاننى، ھەدىسنى، تەبلىغنى مانا ئاشۇنداق ئاڭلىتىپ بەرسەك، ئۇ بالا ئۆزى تۇغۇلغاندىن كېيىن قولغا ئاڭلاپ چوڭ بولغاندىن كېيىن ئۇ چاغ چىپ تۇتىدىغان ۋاقىت. مانا ئۇ ۋاقىتتا قانداق چىقىدىغان ئىكەن؟ قۇرئان ھەدىسنى ياخشى كۆرىدىغان، ئاتا-ئانىسىنى ياخشى كۆرىدىغان، ئىسلام دىنىنى ياخشى كۆرىدىغان، تەقۋا مۇتتەقى بالا بولىدىغان گەپ. بولمىسا ئۇنىڭ ئورنىغا ئۇرۇش-تالاش، ۋارقىراش، جارقىراش، ھاراق، مەس، مۇشۇنداق بىر نەرسە ئىچىپ، ئاشۇنداق قىلىپ چوڭ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ناخشا مۇزىكىنى ھا دەپ قىلغان بولساق، ئۇ بالىنىڭ ئۆزى قۇلاق كىرگەن نەرسە ئەنە بولىدۇ. ئاي، ئاپىسىنىڭ قورسىقىدا ئاڭلايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بالىنىڭ ئۆزىمۇ تۇغۇلغاندىن كېيىن قۇرئاننى ياخشى ئوقۇسا ئوقۇمايدىغان، مانا ئاشۇنداق ما ئىشنى قىلسا قىلمايدىغاننىڭ ئۆزىنىڭ شۇ سەۋەبىنىڭ بىرى شۇ مۇشۇ ئەمدى. ئەدى ئىبنى ھاتىمدىن رىۋايەت قىلىنىدۇ. بەشىنچى ھەدىس. دېدى ئەدى، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، بىر مەسىلىدىن سورىدىم. سوراپ دېدىمكى دەيدۇ. ئۇرسىلۇ كىلابىل مۇئەللەمەتە. مەن مېنى ئەۋەتىمەن. مېنىڭكى ئۆگىتىلگەن مۇئەللەمەتە. مېنىڭ ئۆگىتىلگەن ئىشتىملىرىنىڭ ئۆزىنى قويۇۋېتىمەن دەيدۇ. قويىمەن دەيدۇ ئوۋغا. ئوۋنىچۇ ئىشتىن ئەكىرىپ ئۆگەتكەن مۇئەللىمە. ئۆگىتىلگەن قانداق؟ ما ئىشتىن ئۆزىنى تەربىيەلەيدىغان گەپ. ئۇ ھەممە ئىشتا ئۇنداق بولمايدۇ. تەربىيەلەپ، ئۇ چاغدا رەسمىي تەجرىبە ئۆتكۈزۈپ، بىر نەرسە بېرىپ، ئاشتا ماڭغۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ بىر نەرسە كېرەكنى تۇتۇپ، ئانى گۆشنى يا ھايۋاننى تۇتۇپ ئەپ كېلىپ، ئۇنىڭدىن كېيىن تۇتسا، ئۇنى قىلمايسەن دەپ، ئۇنى كىشىلەر ھەدەپلەپ، مۇشۇنداق قىلسا، ئارقىلىق ئاندىن كېيىن تۇتقان ئۆزى دەرھال ئۇ چاغدا ئۆلتۈرمەيدىغان، ئاشۇ پېتى تۇتىدىغان بولىدۇ. بۇ مۇئەللىمە بولىدۇ. بۇ مۇئەللىمە ئىش تۇغان بولىدۇ. مانا مۇشۇ مۇئەللىمە ئىشتىنىڭكى ئۆزىنى ئۆگىتىلگەن مۇشۇنداق ئىشتىنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىمەن؟ ئوۋ تۇتۇش ئۈچۈن قويۇۋېتىمەن. تۇت ئانى دەپ. قويۇۋەتسەم، قاچانكى مەن قويۇۋەتسەم، مۇشۇنداق قويۇۋېتىمەن. قويۇۋەتكەندىن كېيىن ئۇ چاغدا بۇ تۇتقان ئاشۇ گۆش ھايۋاننىڭكى ئۆزىنى، ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى، ھالال بولغان ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى يېسەم بولامدۇ، بولمامدۇ؟ بۇ قانداق ئىش؟ دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قاچانكى سەن سېنىڭكى ئۆگىتىلگەن ئىشىڭنىڭكى ئۆزىنى، مانا، كۆندۈرگەن دەيدۇ. كۆندۈرۈپ ئۆگىتىلگەن ئىشلىرىڭىزنى شۇ ئوۋ ھايۋانلىرىغا ئەۋەتسەڭ، ئەۋەتىش بىلەن بىرلىكتە سەن ئاللانىڭ ئىسمىنى ئاتاپسەن. بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر، ھە دەپ مۇشۇنداق ئەۋەتىپسەن. ئەۋەتكەن بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭ ئۆزى راست ئۆگەنگەندەك، ئۇ ئىشنى قىپتۇ، تۇتۇپتۇ. ھېچقانداق تۇتماي شۇ پېتى تۇرۇپتۇ، چىشلەپلا تۇرۇپتۇ. ياكى چىشلەپ ئۆلتۈرۈپ قويۇپتۇ دەيلى. ئاشتاق بولغان بولسا، سەن ئۇنىچۇ يە. بۇ نېمە؟ ھالال. ۋە قاچانكى ئاتقان بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەمدى ئىش تۇتىمەن دەپتۇ، بىر نەرسە قىلىپ تۇتۇپ، ئۇنى تۇتالماپتۇ. ئاندىن كېيىن سەن ئارقىدىن بېرىپ، سەن نېمە قىپسەن؟ بىر مىرازنى ئېتىپسەن. يەنى بىر ياغاچتەك يا تۈمۈيدەك بىر نەرسە ئېتىپ، ئۇ بىسلىق، يەنى يانتۇ، مىرازغا ئەر، توغرىلىق. توغرا كېلىدىغان بىر بىسنىڭ ئۆزىنى نېمە قىپسەن، ئۇنى ئېتىپسەن. تۇتۇپ ئۆلتۈرەلمىگەندىن كېيىن ئۇنى نېمە قىپسەن؟ ياكى ئۇنى ئەۋەتمەيسەن، ئاپىرىپ ئاشتا بىلەن زىيارەتكە كىرىپ شۇنداقلا ئاشۇ ھېلىقى لاسىدەك بىر نەرسىنى ئېتىپسەن. توغرا بىر نەرسىنى ئۇ چاغدا ئاتقاندىن كېيىن پەخەرەقە. ئۇنىڭدىن كېيىن ئاتقاندىن كېيىن ئۇ ھايۋاننىڭ ئۆزىدىن ئۇ نەرسە قانداق قىپتۇ؟ قاننى چىقىرىپتۇ. يىتىپتۇ يەنى. خەزەقە، يەنى خەرەقە، يەنى يىتىپ، ئۇنىڭكى بىر يەرگە تېگىپ، رەسمىي ۋۇجۇدىدىن قانچۇ چىقىپتۇ. چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئۇنىچۇ يە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ كىتابى زابائىھى دەپ ئۆتۈپ كەتتى بۇنىڭدا. يەنى ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ ئىشنىڭ ئۆزى قويۇۋەتكەن بولسا، ئۆگىتىلگەن، ئۇ چاغدا يەيمىز. ئۇ بىسمىللا دېگەن بولساق، ئاندىن كېيىن يەنە بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، بىسمىللا دەپ بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى ياكى تاش، مۇشۇنداق بىر نەرسە ئاتقان بولساق، ئۇ چاغدا ياكى ھېلىقى ئەرز، يەنى ياپىلاق بىر نەرسە ئەۋەتىپ، بىسۋا ياپىلاق نەرسە بار، مۇشۇنداق بىر نەرسە ئەۋەتىپتۇ. ئېتىپتۇق. ئاتقان بولساق، ئۇ چاغدا ئۇ نەرسە تېگىپ، ئۇنى قان چىقارغان بولسا، بىسمىللا دەپ، ئۇ چاغدا ئۇنىچۇ، ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى يەيمىز. ئەگەر ئۇ نەرسە تېگىپ، ياكى ئۇنى قان چىقارماي، ئانداق ئۆلۈپ قالغان بولسا، ئۇنىچۇ يېگىلى بولمايدۇ. ئۇنچە يېگىلى بولمايدۇ. ئەمدى دېمەك، ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ئۇنى ئاللانىڭ ئىسمى بىلەن ئاتساڭ دېدى. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭ ئىسمى بىلەن ئاتساقچۇ بولىدىكەن. بۇ نېمىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. ئالتىنچى ھەدىس. دېدى ئائىشەم. دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا. جەزمەن ما تەرەپتە بىر قوم بار. تېخى ئۇ قوم باركى، ئۇلارنىڭكى يېڭى ئىدى، ئۇلارنىڭكى نېمىگە ئەھدىسى يېڭى ئىدى. شىرككە. تېخى ئۇلارنىڭكى زامانى تېخى شىرككە يېقىن. تېخى تۈنۈگۈن ئىلگىرى مۇشرىكتە ئۇلار ئىمان ئېيتىپ، تېخى ئەمدى مۇسۇلمان كىرگەن بىر ئادەملەر بار. مۇشۇنداق بىر ئادەملەر بار. كېلىدۇ، ئېلىپ كېلىدۇ، ئۇلار بىزگە بىر مۇنچە گۆشلەرنى ئېلىپ كېلىدۇ. ھىملان دېگەن نېمە؟ لەھمان. لەھمان دېگەن گەپ، لەھمۇننىڭكى جەمئىسى لەھمان. مانا بىر مۇنچە گۆشلەرنى ئېلىپ كېلىدۇ. بىلمەيمىز بىز. مانا دەمدۇ ئۇلار ئاللانىڭ ئىسمىنى ئۇ ھايۋانلارغا گۆشكە دەمدۇ ياكى دېمەمدۇ، بىز بۇنى بىلمەيمىز. شەك قىلىمىز. شەك قىلغاندىن كېيىن بۇنى قانداق قىلىمىز؟ دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇزكۇرۇ ئەنتۇم ئىسمەللا ۋە كۇلۇ دەپتۇ. سىلەر ئەگەر ئۇلا دېمىگەن بولسا، سىلەر ئاللانىڭ ئىسمىنى دەپ، سىلەر ئەكەلگەن گۆش بولغان ئۇنى يەڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئاندىن كېيىن بۇ ھەدىستە ئاللانىڭ ئىسمىنى دەڭلار دېدى. بىسمىللاھى، ئاللاھۇ ئەكبەر دەپ مۇشۇنداق يېسەڭ بولىدۇ دېدى. مانا ھالال ھاراملىق مەسىلىنىڭ ئۆزىدىمۇ ئاللانىڭ ئىسمىنى دېسەكچۇ بولىدىكەن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئاشۇنداق بىر مۇسۇلمان، مۇسۇلمان بولغاننىڭكى ئۆزىدە ئەسلى مۇسۇلمان بولۇش ئېتىبارىدا ما يەردە يېڭىدىن مۇسۇلمان بولغان دەپتۇ. يېڭىدىن مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنى قايسى بولالمىغان بولۇشى مۇمكىن. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا بىر گەپ. ئەمما بۇ بۇرۇن تارتىپ مۇسۇلمان، ئۇ ناماز ئوقۇيدىغان، نېمە قىلىدىغان بىر ئادەم. ئۇنداق يەرنىڭ ئۆزىدە بۇ ئادەم بىسمىللا دەمدىكى، دېمەمدىكى دەپ گۇمان قىلىشنىڭ نېمىسى يوق، ھاجىتىچۇ يوق. چۈنكى ئۇ ئەتراپنىڭ ھەممىسى مۇسۇلمان بولغاندىكىن، ئاتا-ئانىسى مۇسۇلمان بولغاندىكىن ئۇنى ئۆگىتىپچۇ قىلىدۇ. شۇڭا ئۇنى ئاپىرىپ، يەنە سىز مۇسۇلمان دېدىڭىزمۇ، مانا، بىسمىللا دېدىڭىزمۇ، دېمىدىڭىزمۇ دەيدىغان بۇنداق بىر شەك قىلىپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. پەقەت ئەمدى يېڭىدىن بىر مۇسۇلمان بولۇپ كەپتۇ، مەسىلەن، دېسەك، ئۇ چاغدا ئۇ بىر گەپ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق رىۋايەت قىلغان بولسىمۇ، لېكىن ئاللا تائالانىڭكى ھېلىقى نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ۋەلا يەكۇلۇ. ۋە سىلەر يېمەڭلار، سىلەر ئاللانىڭ ئىسمىنى ئاتالمىغان بىر ھايۋاننى نېمە قىلماڭلار، يېمەڭلار دېگەن بىر ئايەتچۇ بار. بۇ ئايەتكە ئاساسەن، ئەگەر بىز گۇمانەن شەك قىلىمىز دەپتۇ. شەك قىلىپ قالغان بولسا، شەكنىڭ ئۆزى قايسىگە دېمىدى دېگەن بولسا، ئۇ چاغدا يېمەيمىز. دېگىدى دېگەن گەپ گۇمانىمىز جىق بولغان بولسا، 60%، 70%، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ يەيمىز. شۇ مۇشۇنداق دەيمىز ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، يەتتىنچى ھەدىس. مانا قۇربانلىق قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى دانە قوچقارنىچۇ قۇربانلىق قىلدى. قۇربانلىق قىلىپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىسمىللاھى، ئاللانىڭ ئىسمىنى ئاتىدى ۋە تەكبىرچۇ ئېيتتى. بىسمىللاھى، ئاللاھۇ ئەكبەر دەپ مۇشتاقچۇ قىلغانتى. يەنى مۇشتاق قىلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق قىلغاندىكىن، يەنى دېمەك، ئاللانى ئەمەس، ئاللانىڭ ئىسمىنى ئاتاپتۇ، ئاللانىڭ ئىسمى بىلەن دەپتۇ. ئىسىم بىلەن دېگەندىكىن بۇ دۇرۇسكەنكىن، مانا ھالال ھارامنى مۇشتاق بەكىتىدىغان نەرسە ئاللانىڭ ئۆزىنىڭكى نېمىسى ئەمەس، ئىسمىمۇچۇ قىلالايدىكەن. ئانداق بولسا ئىسىم بىلەن زاتنىڭ ئۆزى نېمە؟ بىر. نېمە؟ بىر. بۇ دۇرۇس بولىدىكەن دەيمىز ئەمدى. جۇندۇب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن جۇندۇب مانا ھازىر بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مانا نەھرى كۈنىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ناماز ئوقۇيدىغان مەسچىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر بوپتۇ. شاھىت بوپتۇ، كۆرۈپتۇ. ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بايرام نامىزى ئوقۇدى، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ خۇتبە ئوقۇدى. بۇ بايرام نامىزىنىڭ خۇتبىنىڭ ئوقۇشى، بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە ئوقۇلۇشى بار؟ خۇتبە ئوقۇشى بار. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ خۇتبىدە، بىر ئادەمكى بايرام نامىزىنى ئوقۇشتىن بۇرۇن قۇربانلىق قىلغان بولسا، قۇربانلىق قىلىپ قالغان بولسا، مانا قۇربانلىق قىلسۇن، ئۇ ئادەم شۇ قۇربانلىق قىلغان ئاشۇ ھايۋاننىڭ ئورنىغا يەنە بىرىنى قىلسۇن. نېمىشقا؟ چۈنكى قۇربانلىقنىڭكى قىلىدىغان ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزى بايرام نامىزىدىن كېيىن قىلىنىدۇ. ۋاقىت ئۇ. ۋاقىتتىن بۇرۇن قىلىپ قالغاندىن كېيىن ئۇ گۆش بولىدۇ، قۇربانلىقتىن ئىبارەت بولغان بۇ ئىبادەتچۇ بولمايدۇ. ئىبادەت بولمايدۇ. ۋاقتى بار. ۋە بىر ئادەمكى قۇربانلىق قىلمىغان بولسا، ئەمدى قۇربانلىق قىلسۇن ئۇ ئادەم ئاللانىڭ ئىسمىنى دەپچۇ قۇربانلىق قىلسۇن. بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ مۇشتاقچۇ قىلسۇن دەپ بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى توققۇزىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەھلىفۇ بىئابائىكۇم، ۋەمەن كانە ھالىفەن فەليەھلىف بىللاھى، دەيدۇ. پەيغەمبەر شۇنداق دېدى، سىلەر ئاتاڭلار بىلەن ئىسىم، ئاتاڭلار بىلەن نېمە قىلماڭلار؟ قەسەمچۇ قىلماڭلار. مەن ئاتام بىلەن، دادام بىلەن، پالان نەرسە بىلەن قەسەم قىلىمەنكى، مەن ئانداق مۇنداق دەيدىغان ئىشنىچۇ قىلماڭلار. دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بىز مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن، مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئەڭ كاتتا زات كىم ئۇ؟ ئۇلۇغ زات ئاللا. ھەممە نەرسىنىڭ ئىگىسى ئاللا. ئانداق بولغاندىكىن ھەممە نەرسىنىڭ ئۆزى ئاللادىن كەلگەندىكىن، ئاللا ئۇلۇغ بولغاندىكىن، بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر ئۇلۇغ، مانا نېمە، كاتتا بىر زاتچۇ يوق. بۇ ئېتىبار بىلەن بىر ئادەم قەسەم قىلسا، قەسەم قىلغاندىن كېيىن شۇ قەسەمنى ئۇ ئادەمنىڭ ئىسمى ئالغان بولسا، نېمە دېمەكچى؟ يەنى ئۇ كاتتا دېمەكچى. يەنى مەندىن نەچچە ھەسسە كاتتا، ئۇلۇغ، مەن شۇ ئادەمنى دەپ ماڭا قەسەم كۈچلەندۈرۈپ، مەن مۇنداق قىلىمەن دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ قەسەم قىلىشتا، مانا ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى ياكى باشقا مىللىتى ياكى بىر نەرسە قاراقنى قىلسا، قەتئىيچۇ بولمايدۇ. شۇ بولمايدۇ. ئەمدى بىر ئادەمكى بولغان بولسا، قەسەم قىلماقچى بولسا، قەسەم قىلسۇن، ئۇ ئاللانىڭ بىلەنچۇ قەسەم قىلسۇن. ۋاللاھى، بىللاھى دەپ، ئاللا بىلەن قەسەم، ئاللا بىلەن نېمە؟ قەسەم دېگەن، مەن مۇشۇ ئاللانى ئاتاپ تۇرۇپ مۇشتۇچۇ قىلسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. بۇ بىزنىڭكى ۋۇجۇدىمىزدىكى ئىمان ۋە ئىسلامنىڭكى نېمىسى؟ مۇقتەزاسى. بۇ نېمە مۇقتەزاسى؟ مانا ھازىر دېگىنىمىزدەك. مانا بۇ ئاللا ھەممىدىن نېمە؟ ئۇلۇغ. ئۇلۇغ بولغاندىن كېيىن بىز قەسەم قىلىشىمىزدىكى مەقسەت ئىشنىڭكى ئۆزىدە. مانا ئاللانى شەپىي كەلتۈرۈپ، ئاللانىڭ ئىسمىنى دەپ، ئاللانى دەپ، جەزمەن قىلىمەن دەپ، قارشىدىكى ئادەمنى ئىشەندۈرۈش. بۇ ئەڭ ئۇلۇغ زات، بۇ زات. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ ئاللانى دەپ مۇشتاقچۇ قەسەمچۇ قىلسۇن دېدى. بۇنىڭدا ئاللانىڭ ئىسمى دېمىدى. ئاللانىڭ نېمىسى دېدى؟ ئاللا بىلەن قەسەم قىلسۇن دېدى. يەنى دېمەك، ئاللانىڭ ئىسمى بىلەن يۇقىرىقى ھەدىسىدىكىدەك، مانا ئاللا دەپ ئاتىغان بىلەن ئىككىسىنىڭ ھېچقانداق پەرقى يوق ئىكەن. ئاللانىڭ ئىسمى دېگەن ئاللا دېگەن بولىدۇ. ئاللا دېگەن بولسا شۇ ئاللانىڭ ئىسمى دېگەن بولىدۇ. بۇ ھېچقانداق شۇ پەرق يوق. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭ ئىسمى دەپ ئاشۇنداق ئاتاپ قالساق، ۋە ئۇنىڭغا دۇئا قىلساق ۋە ئۇ ئاللا تائالانىڭ ئىسمىنى ئاتاش ئارقىلىق ئاشۇنداق پانا تەلەپ قىلساق، ئاللادىن، يا رەھىم، ئاللانىڭ ئىسمى بىلەن ئۆزلىرى مۇنداق قىلىپ بېرىشنى، مۇنداق قىلماسلىقنى مەن سىزدىن پانا تەلەپ قىلىمەن. مانا، قىلىپ بېرىشنى پانا، مۇنداق شەيتان ئازدۇرۇپ كېتىشىنى پانا تەلەپ قىلىمەن دەپ مۇشۇنداق دېسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. ئۇ ئازغۇن پىرقىلارنىڭ ئۆزىدە، مانا خاتا كەتكەن ئازغۇن ئاشۇنداق پىرقىلارنىڭ ئۆزىگىدەك ئۇنداقچۇ بولمايدىكەن. ئۇنىڭ نېمىسى ئىكەن ئۇلار؟ ئۇنىڭ خاتاسى ئىكەن. ئۇنىڭ ئۇ پىكرى نېمە ئىكەن؟ خاتا ئىكەن دەيدۇ ئەمدى. بابۇ ما يۇزكەرۇ فىززاتى ۋە نۇئۇتى ۋە ئۇسامىللاھى تائالا. مانا بۇ بىر نەرسىنىڭكى، مانا بىر نەرسىنىڭ بابىدۇركى، زىكىر قىلىنىدۇ، ئۇ نەرسە زات ھەققىدە، سۈپەتلەر ھەققىدە ۋە ئاللانىڭ ئىسىملىرى ھەققىدە دېيىلىدىغان مۇشۇنداق بىر گەپ بار. مانا مۇشۇ توغرىلىق دېيىلىدىغان، مانا بۇ بابنىڭ ئۆزى مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز بۇ بابتا دەيدۇ ئەمدى. ئەمدى زات. زات دېگەن نېمە؟ بۇ ناھايىتى جىق ئۇچرىشىدۇ. زات دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى بۇ ئىگە دېگەن گەپ. ئىگە دېگەن گەپنىڭ ئۆزىدىكى بۇنىڭكى مۇزەككەرى نېمە؟ زۇ. زۇ دەيمىز. بۇ ھېلىقى ئەپئال سىتتىنىڭكى قاتارىدىكى بولغان بىر زۇ مادىن بار. مانا بۇ نېمە ئۇ؟ بۇ ئەسمائى سىتتە دەيدىغان. مانا رەپئىيلىك ھالەتنىڭ ئۆزىدە ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەتتە يا بىلەن، جەرلىك ھالەتتە يا بىلەن بولىدۇ. زۇ مالىن، زى مالىن، زا مالىن دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. دېگەندىكى شۇ ئىسىم قاتارىدىكى زۇ دېگەن مۇزەككەر. ئۇنىڭكى مۇئەننىسى نېمە؟ زاتۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭكى ئەسلى مەنىسى شۇ. لېكىن بۇ يەردىكى بىزنىڭكى مۇشۇنداق ھەدىس ۋە كىتابلارنىڭ ئۆزىدە زات دەپ كەلگەن بولسا، مانا ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بۇ نېمە؟ ئۇ نەرسىنىڭ ئۆزى، ھەقىقىتى، ماھىيىتى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. مەنىدە بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالانىڭ ئۆزىنى زات دەپ ئاشتا ئاتىسا بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنى دەيدىغان گەپ بار دەيدۇ. بەزى ئۆلىمالار بولمىدى دەيدۇ، بولمايدۇ دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالارچۇ بولىدۇ. شۇ قاتاردا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئۆزىنىڭ كۆز قارىشىچە، زات دەپ ئاللا تائالانى ئاشتا ئاتىساق نېمە بولىدىكەن؟ ئۇ زاتۇللاھى، ئاللانىڭ زاتى دەپ ئاشتا ئاتىساقچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. نېمىشقا بولىدىكەن دەيسىز؟ دېسە، تۆۋەندىكى ھەدىسكە ئاساسەن دەيدۇ. يەنە بىرسى ئەمدى نۇت. نۇت دېگەن گەپنىڭ ئۆزى نەتۇننىڭكى جەمئىسى نېمە؟ نۇت بولىدۇ. نەت دېگەن نېمە؟ سۈپەت دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى نەتۇن دېگەن گەپ بىلەن سۈپەتۇن دېگەن گەپنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق. نەت دەپ كەلگەن بولسا، زاھىرىي تەرەپتىن بولغان مۇنداق بىر سۈپەتنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى مەسىلەن، كېتىپتۇ، مېڭىپتۇ، ئاقكەن، قىزىلكەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆرۈنۈشكە قاراپ بۇ نەت دېيىلىدۇ ئەرەبچىدە. ئەمما سۈپەت دېگەن بۇ ئام. مەيلى سىز ئۇنىڭكى كۆزگە كۆرۈنگەن نەرسە بولغان بولسۇن ياكى مەنىۋى تەرەپنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى، مەسىلەن، نېمە، ئېگىز پەس، ئۇنىڭكى ساراڭ ياكى ئەقىللىق، ھوشلۇق، ئەقىل ھوشى جايىدا، بەك ساق، ناھايىتى زېرەك دېگەن بولسا، بۇ نېمە بولىدۇ؟ سۈپەت بولىدۇ. بۇنى دەيمىز، سۈپەت دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، ما يەردىكى ئەمدى يەنە بەزىدە بىر-بىرسىنى، يەنە بىرسىنىڭ ئورنىغا ئىشلىتىپ، ئام، مۇشۇنداق ئانى ئىشلىگەن يا مانى ئىشلىگەن ئادەتمۇ بار. ئەمدى بۇ يەردە دەۋاتقىنى، ئاللا تائالانىڭكى سۈپەتلىرىنىڭكى ئاشتا قۇرئان ھەدىستە يوق ئاشتا بىر سۈپەتلەر بولۇپ قالغان بولسا، شۇ سۈپەتلەرنى ئۆزى ئاللاغا ئاتىساق، مانا ئۇ ھەدىستە باركەن، ئۇ دۇرۇسمۇ، دۇرۇسچۇ ئەمەسمۇ؟ ئەمدى بىز ئاللا تائالانى ئاتاشتا جەزمەن قۇرئانى كەرىم، سەھىھ ھەدىسنىڭ ئۆزىدە بار ئاشۇ ئىسىم، سۈپەت ۋە قىلىق ئارقىلىقچۇ دەيمىز. بۇنىڭدىن يوق ئىسىملارنىڭ ئۆزىنى دېسەكچۇ بولمايدۇ، ھەم ئوبدانچۇ بولمايدۇ. شۇ قاتاردا، مەسىلەن، مەنتىق ئۆلىمالىرىمىز زات، نېمە، ۋاجىبەل ۋۇجۇد دەيدىغان نېمە بار؟ گەپچۇ بار. بۇ مەنتىق ئۆلىمالىرىنىڭكى، مانا، ئۇ ئۆز ئىستىلاھىدا ئاتىغان بىر نېمە ئادەت. ۋاجىبەل ۋۇجۇد دەيدۇ. بۇ ۋۇجۇد، زات بولمىسا بولمايدىغان بارلىق دېگەن گەپ. بۇ كىم؟ ئاللا دېمەكچى. مانا مۇشۇ گەپ كەلگەن ۋاقىتتا بەزى بولمايدۇ، چۈنكى قۇرئان ھەدىستە يوق. يەنە بىرسى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا تەڭرى دەيدىغان ئىش بار. تەڭرى دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئاڭلىنىشتا ھېچقانداق ۋاقىتتا ئىسلام دىنىدىكى ئاللا دېگەن گەپنىچۇ ئاتىمايدۇ. بۇ ئىسلام دىنى كىرىشنىڭكى ئالدىدىكى ئاشۇ ئەجدادلارنىڭكى مانا ئاشۇنداق ئېتىقاد قىلىۋاتقان شۇ ۋاقتىمىزدا يا قۇياش ياكى بۇت ياكى ئۇ بۇنى قىلىۋاتقان ئاشۇ ئىلاھ دەۋاتقان ئاشۇ نېمە دەيدۇ ئۇلار بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا تەڭرى شۇ دەيدۇ. تەڭرىنىڭ ئاتىلىشى ئۇ. بىز تەڭرىنىڭ ئاتىلىشى شۇ ئۇ. ئۇنداق بولغاندىكىن، بىز مۇسۇلمان بىر مۇئمىن بولۇش ئېتىبارى بىلەن بىزنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭكى ئىسمىنى، ئۆزىنىڭ نېمە ئىكەنلىكىنى مەن مانداق دەيمەن دەپ نېمە قىلدى؟ ئۇقتۇردى. ئۇنداق بولغاندا شۇنىڭغا قارىتا بىز ئەڭ مۇۋاپىق، ئەڭ توغرا ئىش، يۈزدىن يۈز نېمە ئۇ؟ ئاللا. شۇنداقمۇ ئاللا؟ ئەمدى ئۇنىڭدىن باشقا ئاللانىڭ بىر قانچە سۈپەتلىرى بار. أيا ما تدعوا فله الأسماء الحسنى دېگەندەك. مانا، ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن، ئاللا قۇرئانى كەرىمدە ئۆزىنى مەن ئانداق غەپۇر، رەھىم دەپ ئاشتاق ئاتاپتۇ. بۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ئاتايمىز، ئاتىغۇمىز كېلىپ كەتسە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنى سەييىد ئىسلام ئاتاپتۇ. ئاتىغان بولسا شۇنىڭ بىلەنچۇ دەيمىز. شۇنىڭ بىلەنچۇ دەيمىز. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ مۇشۇ. ئەمما ئامال بار. ئەمما ئۇ گەپنىڭكى ئۆزى باشقا دىنلارنىڭكى ئۆزىدىكى ئىلاھ دەۋاتقان ئاشۇ خۇدا دەۋاتقان ئىسىمنىڭ ئۆزىنى، ئۇنىڭكى ئىسىم دېگەن بولسىمۇ، لېكىن ما قۇرئان بىزنىڭ دىنىمىزدىكى ئىلاھ دەپ ئاتىلىۋاتقان ئاللا ۋە ھاكازا دېگەن ئىسىم ئۆزى ئۇنىچۇ كىپايىچۇ قىلالمايدۇ. ئۇنىڭكى تەڭرى ياكى دەۋاتقىنى پەقەت مۇردىدەك تۇرىدىغان ئاشۇنداق بىر نەرسىنى ئىلاھ دېمەكچى. يەنى ئۇنى ئىلاھ دېسە خەقنىڭ نېمىسى بولىدۇ ئاندىكىن؟ خەقنىڭكى پىكرىنى بۇ يەردە، بۇ يەردە ھېلىقى ئاستىن ئۈستۈن قىلىپ، بۇ يەردە ئالداپ، مانا ئۇ سېنىڭكى خۇدايىڭمۇ ئاش بىزدىكىدەك تەڭرىكىدەك دېگەندىكىن، ھە، ئاشتاق قوشمام دەپ، خەقنىڭكى گەپ دەۋەرگەندىكىن، ما مۇناپىقلارنىڭ ئۆزى، ما مۇسۇلمانلارنىڭ ئۆزىمۇ بەزى ئادەم بۇنى ئالدىنىپ قالىدۇ. بۇ يەردە پەقەت مۇشۇ ئېتىقادىي ۋە مۇھىم بولغان مەسىلىلەرنىڭ ئۆزىنى مۇسۇلمانلارغا نېمە قىلىش، ئۇنى سەت كۆرسىتىش، نېمە قىلىش، ئۇنى شۇنداق قىلساقمۇ دەپ ئۇنى ئازدۇرۇپ، قارىنى ئاق، قارىنى ئاق، ئاقنى شۇ قارا قىلماقچى. ئاشۇنداق شۇ ئالدىماقچى. بۇنداق بىر ئىشنىڭ ئۈستىدىن ئامال بار، نېمە قىلماسلىقىمىز كېرەك، ئۇنى دېمەسلىكىمىز كېرەك. ئەمما خۇدا دەيدىغان بىر ئىسىم بار. خۇدا دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ پارسىي گەپ بولۇپ، خۇدا دېگەن گەپنىڭ ئۆزىنى، مانا ئاللا دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىدە نېمە قىلىدىكەن، ئۇنى ئىرادە قىلىدىكەن. ئۇ چاغدا بىزگە ئاشتاق كىرىپتۇ، ئۇ چاغدا مۇشتاق دېسەك، ئۇ نېمە ئۇ بولىدۇ. ئۇنىڭ ئورنىغا ئەڭ ياخشىسى ئاللا دېگىنىمىز نېمە ياخشى. ۋە ئاللانىڭكى ئىسىملىرى ھەققىدە دېيىلىدىغان نەرسىنىڭكى بابى. مانا ئاللانىڭكى، مانا بىر قانچە ئىسىملىرى بار. شۇ ئىسىمنىڭكى ئۆزىنى شۇ ئاللانىڭ ئورنىغا شۇ ئىسىم دېسەك بولامدۇ، بولمامدۇ؟ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا بولسىچۇ، نېمە دەيدۇ ئىمام بۇخارىي؟ بولىدۇ. شۇنداق دېيىشىمىز كېرەك. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى شۇ مانا بۇ دەيدۇ. دېدى خۇبەيب رازىياللاھۇ تائالا ئەنھۇ، «وذلك في ذات الإله» دېدى. تۆۋەندە كېلىدۇ. مانا بۇ ئىش زاتى ئىلاھىينىڭكى ھەققىدە بولدى دەپتۇ. زىكىر قىلدى بۇ خۇبەيب رازىياللاھۇ تائالا ئەنھۇ زاتنى ئاللانىڭ ئىسمى بىلەن دەپچۇ نېمە قىلدى؟ زىكىر قىلدى. ئاللانىڭ ئىسمى بىلەن زىكىر قىلدى. زاتىللا دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدى. ئاڭلىغاندىكىن، ھوي، نېمە دەۋاتىسەن؟ بۇ دۇرۇس ئەمەس، دۇرۇس ئەمەسمۇ؟ دېمىدى. بۇ دۇرۇس ئەمەس دېمىدى. ئۇنى ماقۇل دەپچۇ، نېمە قىلدى؟ ئىقرار قىلىپ، تەقرىر قىلدى دېسەكچۇ بولىدىكەن، دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىينىڭكىدە زاتىللا دېسەكچۇ بولىدۇ. يەنى بۇنىڭ دېمەكچى بولغىنى، يەنى مۇشۇنداق بىر ئىسىمنىڭكى ئۆزى، ئاشۇنداق ئىلاھنىڭكى ئۆزىنى ئاللانى بىلدۈرۈپ قالغان تەلەپپۇز بولغان بولسا، ئۇ چاغ قۇرئان ھەدىس بولمىسىمۇ، ئۇنى دېسەكچۇ بولىدىكەن دېمەكچى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئەمر ئىبنى ئەبى سۇپيان. بۇ كىشى بولسا ئەمر ئىبنى ئەبى سۇپيان ئىبنى ئۇسەيد ئىبنى جارىيەتى سەقەفى دېگەن ئادەمدىن رىۋايەت قىلىنىدۇ. خەۋەر بەردى ماڭا دەيدۇ، بۇ ئادەم بەنى زۆھرىنىڭكى نېمىسى ئىتتىپاقداشى ئىدى. ۋە بىرتى بۇ ئادەم ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئەسھابلىرىدىن ئىدى. داۋاملىق ئەبۇ ھۇرەيرە شاگىرتلىرىدىن ئىكەن. شۇنداق دەپ دېدىكى، بۇ ھېلىقى ئەمر ئىبن ئەبى سۇپيان، جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئەۋەتكەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن 10 ئادەملەرنىچۇ بىر يەرگە قوشۇنغا، بىر ئۇرۇش قىلىشقا، جىھاد قىلىشقا بىر قەبىلىگە ئەۋەتىپتىكەن. ئۇنىڭكى ئىچىدىن خۇبەيبىل ئەنسارى دېگەن ئادەمچۇ باركەن. ئەمدى بۇ ئەمدى بىر ئۇزۇن ۋەقە. بىر يەرگە بارغاندىكىن بۇنى تۇتۇۋالىدۇ، تۇتۇپ بىر ئىش قىلىدۇ، ئانداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن تۇتۇپ ئەكىپ نېمە قىلىدۇ. شۇنىڭ بىلەن خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىياس، شۇنداق دەپكى، جەزمەن ھارىسىنىڭكى قىزى. ئەمدى ھارىسنىڭ قىزى ئاشۇ خۇبەيبنى ئۆلتۈرۈۋاتقان، ھارىسنىڭكى قىزىنىڭكى ئاتىسىنى ئۆلتۈرۈپتىكەن. ئاشۇ جاھىلىيەت دەۋرىدە خۇبەيب. مانا شۇ قىزى شۇنداق دېدىكى، خەۋەر بەردى بۇ قىزى شۇ ئۇبەيدۇللاغا. شۇنداق دەپكى، جەزمەن ئۇلار ئول بىر ۋاقىتتىكى مەن ئىتتىپاق كېلىشىۋىدى. قانداق قىلىمىز ئەمدى؟ خۇبەيب رەزىياللاھۇ تۇتۇۋالغاندىن كېيىن، قالغانلىرى بىر يەرگە كېتىپ قالسا، ئاپىرىپ ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، خۇبەيب قالغانلىرى ياق، بۇنى قىلمىسا ئۇنىماي بىر قانچە چۈشۈپ قالىدۇ، چۈشۈپ ئۇنى ئۆلتۈرىدۇ. ئۇنىڭكى بۇ نېمە قىلماي، ئۇنى ئۇنىماي قالدى، بۇنى تۇتۇپ ئەكىپ، بۇنىڭكى بۇرنىنى تارتىپ باشلاپ ئۆلتۈرۈپ قالدىكىن، بۇنى قىساسنى ئالىمىز دەپ مەككىگە تۇتۇپ ئەكېلىدۇ. تۇتۇپ ئەكەلگەندىن كېيىن ھېلىقى بىر ئۆينىڭ ئۈستىگە توختىتىدۇ. توختىغاندىن كېيىن ھېلىقى ئايال بار، ئايالنىڭ نېمىسى قاراپ كۇچىدا بىر بالا بار. بىر بالا بولغاندىن كېيىن ئۇ بالىنىڭ ئۆزى قاراپ باقسا، ئۇ ھېلىقى بىر يەردە پۇت-قولى باغلاقلىق، سولاقلىق. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ بالا قانداق بولدى، ئۇخلىماس ۋاقىتنىڭ ئىچىدە ئادەمنىڭ قېشىغا كېتىپ قالىدۇ. كېتىپ قالغاندىن كېيىن يېنىدا ئۇستۇر بار، ئۇستۇر بەرگە ماڭا دەيدۇ، بېرىدۇ ئەمدى. قارىسا بالىنى كۇچۇقتا تۇرغان، ئاپىرىپ ئۆلتۈرۈۋاتسا بولغان گەپ. شۇ ۋاقىتنىڭ ئىچىدە بۇ ئايالنىڭ ئۆزى ناھايىتى قورقۇپ كېتىدۇ. بالامنى ئۆلتۈرۈۋاتىدىغان ئوخشايدۇ دەپ. شۇ ۋاقىتتا ئاندىن كېيىن ئىتتىپاق كېلىپ، زادى بۇ خۇبەيبنى ئۆلتۈرۈۋېتىشىمىز كېرەك دەپ بۇنىڭ ئۈچۈن ئىتتىپاق كېلىدۇ. شۇ چاغنىڭ ئىچىدە مۇنداق بولغان. شۇ ئىتتىپاق كەلگەن ۋاقىتتا ئارىيەتكە ئالغان ئىدى. مانا بۇ خۇبەي ئۇ ئايالدىن بىر ئۇستۇرنىكى، مانا ئادەت ئالدى ئارقىنى نېمە قىلىدۇ؟ تازىلايدۇ. سەھەتتە دېگەن تۈكۈرۈنچە چۈشۈرىدۇ. چۈشۈرىدىغان، ئەمدى مەن ئۆلىدىغان بولغاندىكىن، شېھىت بولغاندىكىن، شېھىتكە لايىق بولغان، ما دۇنيادىكى ئىشنى قىلاي دەپ، مۇشۇ ئالدى ئارقىدىكى تازىلىققا بەك دىققەت قىلىپ، شۇ تۈكىنى مەن چۈشۈرۈۋالىمەن دەپ مۇشۇنداق قىپتىكەن. ئەمدى دېگەندىكى شۇڭلار ھېلىقى ۋەقە بولىدۇ. قاندىكى بالىسى نېمە قىلىدۇ، قورقۇپ كېتىدۇ، نېمە قىلىدۇ، ئاندىن كېيىن ئۆلتۈرىمىز دەپ ئۇلار چىقىۋىدى، ئۇلار ھەرەمنىڭ دائىرىسىدىن. ئۇ كاپىرلارنىڭ ئىچىدە ھەرەمنى شۇنداق ھۆرمەتلەيدىغان گەپ، كاپىر بولسىمۇ. ھەرەمنىڭ ئىچىدە ئۆلتۈرسەك بولمايدۇ دەپ. بۇنى ئۆلتۈرۈش ئۈچۈن ھەرەمنىڭ سىرتىغىچە ئېلىپ چىقتى. ئېلىپ چىققان ۋاقتىدا قانداق ئىككى رەكەت نامازنى بۇ ئادەم يولغا قويدى ئەنە. ماڭا بىر رۇخسەت قىلىڭلار، مەن بىر ئىككى رەكەت ناماز ئوقۇۋالاي دەيدۇ. باشقا رىۋايىتى بارغۇ ئەمدى. ۋاقىت شۇ ۋاقىتتا تۇنجى قېتىم ئاللا يولىدا شېھىت قىلغان ئادەمنىڭكى ئۆزى ئاش كاپىرلار تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن ۋاقتىدا ئىككى رەكەت ناماز ئوقۇشىنى سۈننەت قىلىپ يولغا قويغان. بۇ ئادەم شۇ. شۇ ۋاقىتتا خۇبەيب مۇنداق دەپتۇ. خۇبەيب ئەنسارى. ولست أبالي حين أقتل مسلما على أي شق كان لله مصرعي. وذلك في ذات الإله وإن يشأ يبارك على أوصال شلو ممزع دېگەن مۇشۇ شېئىرنى ئوقۇپتۇ. بۇ ئوقۇغاندىن كېيىن ئايالغا، ئايال ئاڭلايدىغان گەپ، باشقا ئادەم ئاڭلايدىغان گەپ. ئاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى ئاندىن كېيىن مۇسۇلمان بولىدۇ، مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزىنى بۇ ئايالنىڭ ئۆزى نېمىگە ئۇبەيدۇللاغا دەپ بېرىۋات، دەپ بەرگەن گەپ. مۇشۇنداق بولغان دېدى. بۇ ئادەم مۇنداق دەيدۇ شېئىر ئوقۇپ. ولست أبالي، ئەمەسمەن، پەرۋا قىلىدىغان ئەمەس. ئول بىر زاماندىكى ئۆلتۈرۈلدۈم مەن مۇسۇلمان بولۇپ. مەن مۇسۇلمانلا بولۇپ ئۆلتۈرسەم مەن پەرۋا قىلمايمەن. على أي شق كان لله مصرعي. مەيلى قايسى تەرەپتە بولسا بولسۇن، مەن قانداق تەرەپتە بولسا بولسۇن، مەن قانداق تەرەپتە بولسا بولسۇن، مەن ئۆلۈپ كېتەي، بۇنىڭدا نېمە يوق، پەرۋايى پەلەك. لېكىن قايش، كان لله مصرعي. پەقەت مېنىڭكى يىقىلىشىم، مېنىڭكى چۈشۈشۈم ئاللا ئۈچۈن بولسا، مەن ئاللانىڭ دىنى دەپ، ئاللا ئۈچۈن ئۆلىدىغان ئىشىم بولسا، مېنى ئاپىرىپ، بىر يەرگە ئاپىرىپ، ھەرەمنىڭ سىرتىغا چىقىپ ئۆلتۈرەمدۇ، پارچىلاپ ئۆلتۈرەمدۇ، قانداق قىلىدۇ، ئاسماي پەلەك. مەن شېھىت بولسام، ئۇ چاغدا قانداق ئۆلۈشۈمدىن قەتئىينەزەر. پەرۋايى پەلەك دەپتۇ. ۋە بۇ ئىش نېمە ئىشتا بولغان؟ زاتى ئىلاھىي ھەققىدە بولغان. يەنى ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن، جىھاد قىلىمەن دەپ بولغان نېمىتى؟ ئىشتى. ئىشتى بولغاندىن كېيىن مەن جىھادنىڭ يولىدا ئۆلۈپ كەتتىم، تۇتۇلدۇم، مەن شېھىت بولىمەن. مەن بۇ قانداق قىلسا مەيلى دەيدۇ. ۋە ئەگەر خالىسا ئاللا تائالا، يەنى خالايدۇ ئەمدى، بەرىكەت بېرىدۇ ئۇ ئاللا، مەن بىر پارچىلانغان ئەزانىڭكى نېمىسىگە، شىلۋ دېگەن ئەزا دېگەن گەپ بۇ، مۇمەززەق دېگەن گەپ، پارچىلانغان دېگەن گەپ، ئەۋسال دېگەن گەپ، ۋەسل دېگەن ئۈزە دېگەن گەپ، ھەر ئايرىلماي يەنى. ئەگەر مانا ئاللا تائالا خالىسا بەرىكەت بېرىدۇ، مۇشۇ كاپىرلار تەرەپتىن پارچىلاپ ئاشتاق قىلغان ئەزانىڭكى ئاشۇ نېمىلىرىگە، مانا ئايرىلغان ھەر بىر يەرگە، ھەر بىرى پارچىلاپ، پارچىلاپ ئاشتاق 100 پارچە قىلىۋېتىپتۇ. ئاشتاق قىلسا ئاللا بۇنىڭغا بەرىكەت بېرىپ، ئۇنى ئۇ دۇنيانىڭ رەسمىينى تېخىمۇ ئۇنى گۈل ئۈزۈپ تۇرغان. مانا مۇشۇنداقچۇ قىلىدىغان ئىش. بۇ پەقەت ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىپ، جىھاد مەيدانىدا ئۆلسە، شۇنىڭدەك جىھاد قىلىپ كاپىرلارنىڭ قولىغا چۈشۈپ قېلىپ، شۇ كاپىرلارنىڭ تۈرمىدە ئۆلگەن بولسا دىننى دەپ، بۇنىڭكى نېمىسى مۇشۇنداق بولىدۇ دەپ شېئىر ئوقۇپتۇ. شېئىر ئوقۇپتۇ. بۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ بۇنى ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ۋاي، نېمە دەۋاتىسەن سەن؟ زاتى ئىلاھى دەۋاتىسەنغۇ، دۇرۇس ئەمەس دېمىدى. دېمىگەندىن كېيىن، يەنى دېمەك، ئۇ دەۋاتقان نەرسىنىڭ ئۆزى پەقەت قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلىدا ئەمەس، ئۇنىڭدىن باشقا ئاش ئىلاھنى بىلدۈرىدىغان، ئاش ئاللانى بىلدۈرىدىغان باشقا بىر تەلەپپۇز لەپزىنى ئىشلەتسىمۇ نېمە ئىكەن ئۇ؟ بولىدىكەن، دەپ ئىمام بۇخارىينىڭكى بۇ نېمىسى كۆز قارىشى. ئۇنىڭغا قارىتا بەزى ئالىملىرىمىز ياق، بولمايدۇ دەيدۇ ئەمدى، چۈنكى قۇرئان نېمە دېگەن بولسا ئەمدى. شۇنىڭ بىلەن ئۆلتۈردى بۇ خۇبەيب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىبن ھارىس. ئۆلتۈرگەندىن كېيىن خەۋەر بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ خۇبەيبنىڭ ئەسھابلىرى، مانا ئۇلارنىڭكى خەۋىرىنى ئۇ نېمە قىلغان؟ مۇسىبەت. يەنى ئۇلار قولغا چۈشكەن كۈنى، مۇسىبەت يېتىلگەن كۈنى. مۇسىبەت مۇنداق، مۇنداق، مۇنداق ئىش بولدى، بىز مۇسىبەت يېتىپ، تاغقا قېچىۋالدۇق، ئەتراپتا گۆللىدى، ئانداق قىلدى، مۇنداق قىلدى، تۇتۇۋالدى، مۇشۇنداق قىلدى، ئانى ئېلىپ كەتتى، مۇشۇنداق قىلدى دەپ، مۇشۇنداق شۇ بەند. خەۋەر بەرگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، شېئىرنى ئوقۇدى دېگەندىكىن، ئۇ نېمە ئۈچۈن شېئىرنى ئوقۇيدۇ، زاتىل ئىلاھ دەيدۇ، بۇ توغرا ئەمەس دېمىدى. نېمە دېدى ئۇنىڭغا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۈك تۇردى، تەقرىر قىلدى، ئۇنداق بولغاندىكىن ئاشۇنداق دېيىشنىڭ ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. يەنە دېمەك، مانا خۇبەيب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك، مانا بىزنىڭ كۈنىمىزدىمۇ ئۇ ئادەمنىڭكى ئېتىقادى پەقەت ئىسلامنى ئالىي قىلىش ئۈچۈنلا بولسا، بۇ ئادەم قانداق ئۆلۈپ كېتىشتىن قەتئىينەزەر، مەيلى تۈرمىدە قىيناپ ئۆلتۈرۈۋاتسۇن، مەيلى ئەزالىرىنى تىتمۇ-تىتان قىلىۋاتسۇن، ئىشتىككە يۈگۈزۈۋاتسۇن، ھەر قانداق توكقا تۇتۇپ ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتسۇن، يا بېسىپ ياكى مىجىپ ئۆلتۈرسۇن، بۇ ئاسمان پەلەك. بۇ نېمە ئۇ؟ رەسمىي ئۇ دۇنيانىڭ ئۆزىدە ئاجايىپ مۇكاپاتنىڭ ئۈستىگىچۇ بولىدۇ. مۇكاپاتنىڭ ئۈستىگە. بىز مۇشۇنداقچۇ ئېتىقادچۇ قىلىمىز. بۇ پەقەت قىلغان ئىشنىڭ ئۆزى ئاللا رىزالىقى ئۈچۈن، ئاللا يولىدا بولغان جىھاد بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى رايونىمىزدىكى بولۇۋاتقان ئاش ئىشنىڭكى، ئاشۇ ھاياتتىكى ئىشلارنىڭ ھەممىسى، مانا ئاش تۈرمىدە ئۆلۈۋاتقان ھەممىسى نېمە؟ ئۇلارنىڭكى ھەممىسى دېگەندەك دىنىمىزنى دەپ ئۆلدى. ئىسلامنى ئالىي قىلىمىز دەپ نېمە قىلدى؟ ئۆلدى. جەزمەن ئۇلارمۇ مۇشۇنداق مۇكاپاتقا نېمە قىلىدۇ؟ ئېرىشىدۇ. مۇشۇنداق مۇكاپاتقا ئېرىشىدۇ. شۇ كاپىرلارنىڭكى ئاش تۈرمىسىدا، مانا ئاشتا ئۆلگەن بولسا، قىيناپتۇ، مانا ئاڭلاۋاتىمىز، ئاجايىپ ئىنسان قەلبىدىن چىققۇدەك. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭغا رەسمىي سەبرى قىلىپ، چىداپ، تېخى چىدايدۇ ئۇلار. چۈنكى ئۇنداق ئىش ئۇلارغا لەززەت تۇيۇلىدۇ. ئاشتاق قىلغان بولسا، جەزمەن ئۇلارغىمۇ خۇبەيب رەزىياللاھۇ تائالاغا ئاللا تائالا ئاشتاق مۇكاپات بەرگەندەك، جەزمەن ئۇلارغىمۇ شۇنداق مۇكاپات بېرىدۇ. بۇ نېمە ئۇ؟ راست. مانا ئاللا تائالا ھەر بىرىمىزنى مانا مۇشۇنداق كىشىلەردىن قىلسۇن، جىھاد قىلىپ ئاللا رىزالىقى ئۈچۈن شېھىت بولغان، ھەقىقىي مەيداندا تۇرىدىغان كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.